ئەسسالامۇئەلەيكۇم، دۇنيانىڭ ھەر قايسى جايلىرىدا ياشاۋاتقان ئەزىز ۋەتەنداشلار. ئۇيغۇر ھەرىكىتى تەشكىلاتىنىڭ بىلىم كۈچ قەرەللىك تور سۆھبىتىگە خوش كەلدىڭلار. مەن مۇكەررەم قۇربان. بۈگۈنكى پروگراممىمىزدا ياپونىيەدە ياشاۋاتقان پەلسەپە پەنلىرى دوكتورى مۇختەر ئابدۇراخمان ئەپەندىم بىز بىلەن بىللە. ھۆرمەتلىك مۇختەر ئابدۇراخمان ئەپەندىم، پروگراممىمىزغا خوش كەلدىڭىز. رەھمەت، خوش بولدۇم. ئالدى بىلەن سىز ئۆزىڭىزنى قىسقىچە بىر تونۇشتۇرۇپ ئۆتكەن بولسىڭىز. سىز بىلەن قىسقىچە بىر تونۇشايلى. بولىدۇ. ئالدى بىلەن زىيارەت قىلغانلىقىڭىز ئۈچۈن كۆپتىن كۆپ تەشەككۈر ئېيتىمەن. ئىسمىم مۇختەر ئابدۇراخمان. ئۆزۈمنى تونۇشتۇرۇپ توغرا كەلسە، مېنىڭكى ئەڭ تونۇشتۇرۇش زۆرۈر بولغان تەرىپىم بىرسى كەسىپ دەپ قارايمەن. مەن 92-يىلى ۋەتەندە، يەنى شىنجاڭ پېداگوگىكا ئۇنىۋېرسىتېتىنىڭ ئۇيغۇر تىل ئەدەبىيات كەسپىگە كىرىپ، شۇ يەردە ئۇيغۇر تىلى ۋە ئۇيغۇر ئەدەبىياتى بويىچە 5 يىل ئوقۇدۇم. ۋە شۇ يەردە ئوقۇش پۈتتۈرگەندىن كېيىن ئۈرۈمچىدە، ئۈرۈمچى شەھەرلىك ھازىرقى 31-ئوتتۇرا شۇ مەكتەپتە ئۇيغۇر تىل ئەدەبىياتى بويىچە ئوقۇتقۇچىلىق قىلدىم ۋە ئاخىرىدا شۇ ئىلمىي مۇدىر بولۇپ ئىشلىدىم. 2005-يىلغا قەدەر، يەنى 97-يىلدىن 2005-يىلى 4-ئايغىچە مەن شۇ ئۈرۈمچىدە ئۇيغۇر تىل ئەدەبىيات كەسپى بويىچە ئوقۇتقۇچىلىق قىلدىم. ياپونىيەگە 2005-يىلى كەلدىم. كەلگەندىن كېيىن ئاساسلىقى ئەمدى ياپون تىلى مەكتىۋىدە ياپون تىلى ئوقۇدۇم يېرىم يىل. ئاندىن كېيىن ياپونىيەدىكى داڭلىق ئۇنىۋېرسىتېتلارنىڭ بىرسى بولغان كيۇشۇ ئۇنىۋېرسىتېتىدا غەرب پەلسەپەسى كەسپى بويىچە ماگىستىرلىق ئوقۇشىغا كىردىم. بۇ ئوقۇش يەنە پەلسەپە ئوقۇشى بولغانلىقى ئۈچۈن، يەنە ئۇيغۇرلارنىڭكى ئەنئەنىۋى كۆز قاراشلىرى بىلەن پۈتۈنلەي ئوخشىمايدىغان يېڭى بىر دۇنيا، يېپيېڭى بىر ئىنسان قارىشى، يېپيېڭى بىر دۇنيا قاراش ياكى دۆلەت قارىشى ھەققىدىكى سىستېمىلىق پەلسەپە مائارىپى ئىچىگە كىرگەنلىكىم ئۈچۈن بۇ ئوقۇش ناھايىتى ئۇزۇنغا سوزۇلدى. يەنى 2007-يىلدىن تارتىپ مەن 2019-يىلغا قەدەر 12 يىلدەك ۋاقىت مەن بىر ئۇنىۋېرسىتېتنىڭ ئىچىدە ماگىستىر، دوكتور، ئاندىن كېيىن شۇ ئۇنىۋېرسىتېتنىڭكى پەلسەپە پەنلىرى كەسىپ تەتقىقاتچىسى سالاھىيىتى بىلەن 12 يىل تۇردۇم ۋە مەلۇم مەنىدە قارىغان ۋاقىتتا ئۆزەمنىڭكى يۈرىكىمدە رازى بولغۇدەك دەرىجىدە پەلسەپەنى، يەنى غەربنىڭكى ئاشۇ گرېك پەلسەپىسىدىن تارتىپ تاكى يېقىنقى زاماندىكى مەشھۇر غەربنىڭ پەيلاسوپلىرىغىچە تېكىستلىرىنى ئاساسەن ئوقۇپ تۈگەتتۇق ۋە ئەڭ ئاخىرىدا 2019-يىلى 3-ئايدا كيۇشۇ ئۇنىۋېرسىتېتىنىڭكى پەلسەپە پەنلىرى دوكتورلۇق ئىلمىي ئۇنۋانىغا ئېرىشتىم. ھەم بۇ جەرياندا، ئەلۋەتتە، غەرب پەلسەپىسى جەھەتتىكى ئۆگىنىشلەر بولدى ۋە بىر ۋاقىتتا مەن ئۇيغۇرلارنىڭ دۆلەتچىلىك پەلسەپىسى ھەققىدە تەتقىقاتلار بولۇندى. بۇ يەردە ئاساسلىقى مەن بىرسى غەرب پەلسەپىسى ھەققىدىكى ئۆگىنىش، يەنە بىرسى ئۇيغۇر پەلسەپىسى ھەققىدىكى تەتقىقات. بۇ ئىككى يۆنىلىش بويىچە تەتقىقات قىلدىم. بۇنىڭكى ئەمدى ئۇيغۇرلارغا ئائىت قىسمى ئاساسەن ئۇيغۇرلارنىڭكى دۆلەت قۇرۇش ئۈچۈن زۆرۈر بولغان غەرب پەلسەپىسىدىكى ئاساس، ئىدېئولوگىيە ياكى غەربنىڭ ئاساسىي سىياسەت پەلسەپىسىنى ئۇيغۇرلارغا تونۇشتۇرۇش ئاساسلىق ئېقىم بولدى. ۋە بۇنى ئەمدى مەن ياپونىيەدىكى چوڭ ئىلمىي مۇھاكىمە يىغىنلىرىدا 15 قېتىمدىن ئارتۇق، لېكسىيەلەرنى قوشقان ۋاقىتتا بەلكىم 50 قېتىمدىن ئارتۇق مەن ھازىرغا قەدەر ياپوننىڭ چوڭ ئىلمىي مۇھاكىمە يىغىنلىرىدا ۋە لېكسىيەلىرىدە ئۆزۈمنىڭكى يازغان ماقالىلىرىمنى ئوقۇدۇم ۋە لېكسىيە سۆزلىدىم. مەن ھازىر بۇ ياپونىيەدە پەلسەپە پەنلىرى دوكتورى سۈپىتىدە ئۇيغۇر تارىخى، ئۇيغۇر ئەدەبىياتى، ئۇيغۇر ئېتىكىسى، شۇنداقلا ئۇيغۇر پەلسەپە ساھەسى بويىچە ياپونلۇقلارغا سىستېمىلىق لېكسىيە قىلىۋاتىمەن. مېنىڭكى ئاساسلىق ھازىرقى كۈندىلىك تۇرمۇشۇم مانا مۇشۇ تەتقىقات بىلەن بولاۋاتىدۇ. ئەلۋەتتە، بىزنىڭكى تەتقىقاتىمىز ئىنتايىن ئاددىي، ئاجىز. بىز چوڭ ئىش قىلىپ بولالمىدۇق، ئەمما بىز كەلگۈسىدە ھامان مۇشۇ تەتقىقاتنىڭكى چوڭقۇرلىشىشىغا بىز كۈچ چىقىرىمىز. مېنىڭكى قىسقىچە تەرجىمىھالىم مۇشۇ. رەھمەت. سىز كەلگەندىن كېيىن پەلسەپە ئوقۇپسىز، دوكتورلۇق، ماگىستىرلىق ھەم ئېلىپ، مۇشۇنداق ئوقۇپسىز، نۇرغۇن لېكسىيەلەرنى سۆزلەپسىز. سىز ئېلىپ بارغان مۇشۇ تەتقىقاتنىڭ ئۇيغۇر مۇستەقىللىقىغا ئېلىپ كېلىدىغان رولى توغرىسىدا سۆزلەپ بەرگەن بولسىڭىز. بىر ئاددىي بىر ئىنسان بولۇش سۈپىتىمىز بىلەن ياكى ئاددىي بىر تەتقىقاتچى بولۇش سۈپىتىمىز بىلەن بىزنىڭكى ئۇيغۇر پەلسەپىسىگە ياكى غەرب پەلسەپىسىگە بولغان قىزىقىشىمىز دەسلەپتىكى بىر ھەۋەستىن تەدرىجىي ھالدا چوڭقۇرلۇققا قاراپ ماڭدى. ئەلۋەتتە، ئۇيغۇردەك بىر مىللەتنىڭكى ئەڭ ئاساسلىق پەلسەپىسى چوقۇم دۆلەتچىلىك بولۇشى كېرەك، دۆلەت قۇرۇش بولۇشى كېرەك ۋە دۆلەت قۇرۇشنى مەركەز قىلغان ئىدېئولوگىيە بولۇشى كېرەك. ئەمما بىز ئۇيغۇرنىڭكى يېقىنقى زامان تارىخىدا بۇنداق بىر سىستېمىلىق پەلسەپىنى كۆرەلمىدۇق. بىزنىڭكى تەتقىقاتىمىزدا، يەنى ئۇيغۇر دۆلەتچىلىك پەلسەپىسى ئاساسىي ئورۇندا تۇرۇشى كېرەكتى. ئەمما بىزنىڭكى ئالىملىرىمىز ۋەتەن ئىچىدىكى ۋەزىيەت، يەنى كوممۇنىست رېژىمى ئاستىدا ياشاۋاتقانلىقى تۈپەيلىدىن، ۋەتەندىكى بىزنىڭ ئالىملىرىمىز بۇ تەتقىقاتقا قول سالالمىدى. بۇنىڭ سەۋەبى ناھايىتى چۈشىنىشلىك. ھەم بىز چەت ئەلگە چىققاندىن كېيىن، مۇشۇ يەردىكى ئەركىن ئىلمىي ئاتموسفېرادا نەپەسلىنىپ، قانداق قىلغان ۋاقىتتا ئۇيغۇرلارنىڭكى مىللىي مۇستەقىللىق ئۈچۈن پەلسەپە جەھەتتىن بىر ئەمگەك قىلغىلى بولىدۇ ياكى تۆھپە قوشقىلى بولىدۇ دېگەن مەسىلە بىزنىڭكى ئىزچىل دىققەت نەزىرىمىزدە بولۇپ كەلدى. شۇنىڭ ئۈچۈن بىز ئەمدى ئۇيغۇرنىڭكى كلاسسىك ئەدەبىياتى، يەنى بولۇپمۇ يۈسۈپ خاس ھاجىپنىڭكى قۇتئادغۇ بىلىك، ئەلىشىر ناۋايىنىڭكى ھەيراتىل ئەبرار ۋە ياكى كېيىنكى زامانلاردىكى مۇھەممەد سادىق قەشقىرى قاتارلىق ئۇيغۇر كلاسسىكلىرىنىڭكى ئەسەرلىرىنىڭ ئىچىدىكى ئۇيغۇر دۆلەتچىلىكىگە ئائىت مەزمۇنلاردىن پايدىلىنىپ تۇرۇپ، ئۇيغۇر پەلسەپىسىنىڭكى دۆلەتچىلىك قىسمىنى ۋە ئېتىك قىسمىنى خۇلاسىلەپ چىقىشقا ۋە ياپونلۇقلارغا چۈشەندۈرۈشكە تىرىشتۇق. ئەمدى بۇ پەلسەپە ئەلۋەتتە ۋەتەن ئىچىدە پەيدا بولغان، ۋەتەن ئىچىدە كېڭەيگەن، يىلتىز تارتقان ۋە شۇنىڭكى نەتىجىسى سۈپىتىدە شەرقىي تۈركىستان جۇمھۇرىيەتلىرى قۇرۇلغان بولۇشى كېرەك. بىز مۇشۇ ئۇيغۇرنىڭكى پەلسەپىسىگە ئاساسلانغان، ئۇيغۇر ئېتىكىسىغا ئاساسلانغان بىر دۆلەت بولۇشىنى ۋە ئۇيغۇرنىڭ كەلگۈسىدىكى جۇمھۇرىيىتىنىڭمۇ جەزمەن ئۇيغۇرنىڭكى سىياسەت قارىشىغا، دۆلەت قارىشىغا ئۇيغۇن بولغان، يەنى ئۇيغۇرنىڭ ئەنئەنىۋى دۆلەت پەلسەپىسى مەركەز قىلىنغان بىر سىستېما بولۇشىنى ئارزۇ قىلىمىز. بىر ۋاقىتتا يەنە غەرب پەلسەپىسى، بولۇپمۇ غەربنىڭكى ئەركىن دېموكراتىك پەلسەپە سىستېمىسىنى ۋە مۇشۇ جەھەتتىكى ئەمدى داڭلىق شەخسلەرنىڭ پەلسەپە ئىدىيىسىنى ھەم بىز ئۇيغۇرلارنىڭكى دۆلەت فورمىسىغا كىرگۈزۈشنى خالايمىز. چۈنكى، مەسىلەن، ياپوننى ئالىدىغان بولساق، ياپوننىڭ دۆلەت فورمىسىدا نۇرغۇن غەرب پەيلاسوپلىرىنىڭ ئىدىيىسى مۇشۇ سىستېمىغا تەسىر قىلغان. مۇشۇ مەنىدە قارىغان ۋاقتىمىزدا ئەمدى بىز ھەم بىر قولدا ئۇيغۇر پەلسەپىسىنى، ئۇيغۇر دۆلەتچىلىكىنى تۇتتۇق، يەنە بىر قولدا غەربنىڭكىنى تۇتتۇق. ھەرىكىتىمىزدە بۇ ئىككى تەرەپنى بىرلەشتۈرۈشكە، ئىزچىللاشتۇرۇشقا تىرىشتۇق. ئەلۋەتتە، بىزنىڭكى قىلغان ئىلمىي پائالىيىتىمىزدە ئۇيغۇر، غەرب ئىككى غەربنىڭكى مۇشۇ ئۇيغۇر بىلەن بىر ماس كېلىدىغان تەرەپلىرىنى ئەڭ زور دەرىجىدە ئۇيغۇرغا تەتبىق قىلىشقا تىرىشتۇق. ھەم بۇ يەردە بۇ بىز قىلغان تەتقىقاتنىڭ قانچىلىك رولى بولدى دېگەن مەسىلىگە كەلگەن ۋاقىتتا، بىر تەتقىقاتچىنىڭكى تەتقىقاتىنىڭ رولى دەررۇ يۈز بېرىشى ناتايىن. ئەمما ياپونىيەدىكى مەن بىلەن ئۇچراشقان، مېنى ياخشى كۆرىدىغان ياكى مېنى بىلىدىغان، مېنىڭ ئىدىيەمنى چۈشىنىشنى خالايدىغان نۇرغۇن ئۇيغۇر زىيالىيلىرى بار. بىرلىكتە ئىشلەۋاتىمىز ۋە ياكى تۈرلۈك سورۇنلاردا ھەمكارلىقىمىزنى جارى قىلدۇرۇۋاتىمىز. بۇ ئەمدى مەلۇم مەنىدە قارىغان ۋاقىتتا بىر ئۈندۈرمە سۈپىتىدە ياكى بىر بىخ سۈپىتىدە ھازىر تەدرىجىي ھالدا يوقلۇقتىن بارلىققا كېلىۋاتىدۇ، بارلىقتىن ئاستا زورىيىۋاتىدۇ. بۇ ئەمدى ھازىرقى ۋاقىتتا بەلكىم ئۇيغۇرلارنىڭكى غەرب ۋە ئۇيغۇر پەلسەپىسىدىكى تەتقىقاتى، ئۇيغۇر دۆلىتىنىڭ قۇرۇلۇشىغا مۇتلەق ئاكتىپ تەسىر كۆرسىتىدۇ دەپ بىز ئېيتىشقا نەتىجىمىز بەك چوڭ بولمىغانلىقى تۈپەيلىدىن ئاجىز كەلسەكمۇ، لېكىن بۇنىڭكى نەزەرىيە جەھەتتىن ۋە ئەمەلىيەت جەھەتتىن جەزمەن مېۋە بېرىدىغانلىقىغا بىز مۇتلەق ئىشىنىمىز. چۈنكى ياپون دۆلىتىنى قۇرغان ئاساسلىق ئىدىيە ياپون پەلسەپىسى ياكى ياپون ئىدېئولوگىيەسى. ياكى فرانسىيە جۇمھۇرىيىتىنى قۇرغان ئىدىيە، پەلسەپە بولسا، مەسىلەن، جان جاك رۇسسونىڭ پەلسەپىسى دېگەندەك. ئەنگلىيەنىڭكى بولسا، مەسىلەن، ئەنگلىيەنىڭكى توماس خوببز، جون لوك ياكى بېنسام دېگەندەك مەشھۇر پەيلاسوپلىرى بۇ يەردە دۆلەتنىڭ فورمىسىغا تەسىر قىلغان. ئوخشاشلا بىز ئۇيغۇرلارنىڭ كەلگۈسىدىكى دۆلەت فورمىسىغا بىزنىڭ ئۆزىمىزنىڭ ئىدىيىسىمىزنىڭكى تەسىر قىلىشىنى خالايمىز، ئارزۇ قىلىمىز ۋە بۇنىڭ ئۈچۈن بىز نىشانلىق تىرىشىۋاتىمىز. بۇ يەردە ئەسكەرتىش كېرەككى، ئۇيغۇرلار جەزمەن ھەقىقىي مەنىدىكى ئۇيغۇر مۇستەقىللىق ھەرىكىتى ياكى دۆلەت قۇرۇش بىلەن شۇغۇللانماقچى بولىدىكەن، جەزمەن مۇتلەق مۇشۇ ئۇيغۇرلارنىڭكى ھەم غەربنىڭكى، ھەر ئىككىلا تەرەپنىڭكى دۆلەتچىلىك پەلسەپىسى ۋە سىياسەت پەلسەپىسىنى، غەربنىڭ كلاسسىك ئەسەرلىرىنى ئوقۇش بىلەن مەلۇم مەنىدە بېيىتىش كېرەك. ئۇيغۇر پەلسەپىسىنىڭكى ھەقىقىي ۋەكىللىك ئەسەرلىرى بىلەن كىرىپ، ئەڭ ئاخىرىدا غەرب ۋە شەرق بىرلەشكەن ئۇيغۇرچە ۋارىيانتىنى شەكىللەندۈرۈشكە تىرىشىشى ۋە ئەڭ ئاخىرىدا مۇشۇ ئاساستا خاس ئۇيغۇرنىڭ دۆلىتىنى قۇرۇپ چىقىش كېرەك. بۇنداق بولمىغان ۋاقىتتا بىزنىڭ دۆلىتىمىز ۋاقىتلىق قۇرۇلغان تەقدىردىمۇ ئۇزاققا داۋاملىشالماي قالىدۇ. يەنى ناھايىتى چوڭقۇر ھالدا ئۇيغۇر پەلسەپىسى بىلەن، ناھايىتى چوڭقۇر ئۇيغۇرنىڭ ئېتىك قاراشلىرى بىلەن، شۇنداق ئۇيغۇرلارنىڭكى ئەنئەنىۋى قىممەت قاراشى بىلەن بىر گەۋدىلەشكەن ئۇيغۇر پەلسەپىسى ئۇيغۇر دۆلىتىدە، ئۇيغۇر فورماتسىيەسىدە ئىزچىل ئىجرا قىلمايدىكەن، بىزنىڭ دۆلىتىمىزنىڭكى كەلگۈسى تەرەققىياتىغا ۋە بەلكىم قۇرۇلۇشىغا ئېغىر نۇقسان يېتىدۇ. ھازىر ئۇيغۇرلار ئارىسىدا ناھايىتى ئېغىر مەسىلە بارلىقىنى بىز بىلىپ تۇرۇۋاتىمىز. بۇ يەردىكى ئەڭ چوڭ مەسىلە غەرب پەلسەپىسى ياكى پەلسەپە دېگەن مۇشۇ ئىلىمگە بولغان ياكى ئىلىمنىڭ ئەڭ ئۈستى ياكى ئەڭ ئاستىغا بولغان مۇشۇ قاراشنىڭ توغرا بولمىغانلىقى، چۈشىنىلمىگەنلىكى، ھازىرقى ئورۇنسىز غەۋغالارنىڭكى بىردىنبىر سەۋەبى دەپ قارايمەن. ئۇيغۇرلار چوقۇم، مېنىڭچە بولغان ۋاقىتتا ئەپلاتوندىن كىرىش كېرەك. ئەپلاتوندىن كىرىدىغانغا ئۇيغۇر تىلىغا ئەپلاتون ئەسىرىنىڭ سىياسىتىنى تەرجىمە قىلمىدى. ئارىستوتېلدىن كىرىش كېرەك. ئارىستوتېلنىڭ يا ئەسىرى تەرجىمە قىلىندى ئۇيغۇر تىلىغا. غەربنىڭ بىرەر سەرخىل كلاسسىك ئەسىرى تېخى تەرجىمە قىلىنمىدى. ئەدەبىي ئەسەرلەر مىڭلىغان ئەدەبىي ئەسەر تەرجىمە قىلىندىكى، لېكىن تۈزۈك بىر ئۇيغۇرلارنىڭغا نان بولىدىغان، ئاش بولىدىغان غەربنىڭكى كلاسسىك ئەسەرلىرى، يەنى دۆلەت قۇرۇشقا ئائىت بولغان جان ژاك رۇسسونىڭ ئەسەرلىرى، توماس خوببزنىڭ ئەسەرلىرى، شۇنداقلا، مەسىلەن، ئامېرىكىنىڭكى ئالىدىغان بولساق، خارۋارد ئۇنىۋېرسىتېتىنىڭكى، ياپونچە روۋرۇز دەيدۇ، لوۋرۇسنىڭكى ئەسەرلىرى، بۇ ئەسەرلەرنىڭ ھېچقايسىسى تېخى ئۇيغۇر تەسىر قىلمىدى. مۇشۇ مەنىدە قارىغان ۋاقىتتا ئۇيغۇرنىڭكى ھازىرقى ئېلىپ بارغان مۇستەقىللىق ھەرىكىتى پەلسەپىۋى چوڭقۇرلۇقتىن ناھايىتى يىراقتا، ناھايىتى تېيىز، ناھايىتى ئاددىي، ناھايىتى ئاجىز دېيىش مۇمكىن. شۇ مەنىدە قارىغان ۋاقىتتا ئۇيغۇرلار بۇندىكى جەزمەن مۇشۇ ساھەگە كىرىش كېرەك. مۇشۇ ساھەدە پەلسەپە ساھەسىدە مەن ئا ئۇنۋاننى ئالدىم دېگۈچىلەر بەلكىم مەندىن ياخشىراق بىلىيلىك. بىزنىڭ ھەرىكىتىمىز ئەۋۋەل ئەقىل ھەرىكىتى بولۇشى كېرەك. پەلسەپىۋى ھەرىكەت بولۇشى كېرەك. مېتافىزىكىلىق ھەرىكەت بولۇشى كېرەك. ئاندىن ئۇيغۇر دۆلىتى ئوتتۇرىغا چىقىدۇ. بىزنىڭ ھەرىكىتىمىز ھازىر ناھايىتى ئاددىي، تېيىز، ئاجىز. بۇنىڭ سەۋەبى بىزنىڭ ھەر بىر ئۇيغۇرنىڭكى بەلكىم ئەقلىي جەھەتتىكى ئاجىزلىقى، تېيىزلىق بولۇشى مۇمكىن. ئەگەر مەن دانىشمەن دېگەنلەر بولسا، ئۇ ئايرى مەسىلە. ئەمما بۇ دانىشمەنلىكنى چوقۇم ناھايىتى يۈكسەك دەرىجىدىكى مىللەتنىڭكى پەلسەپە ئەنئەنىسى، قىممەت قارىشى، ئۇيغۇر دۆلەتچىلىك پەلسەپىسى، ئېتىكىسى ۋە غەربنىڭكى بىزگە ماس كېلىدىغان پەيلاسوپلىرى بىلەن بىرلەشتۈرۈش كېرەك. پەقەت مۇشۇنداق بولغان ۋاقىتلا ئاندىن كەينىدىن بىزنىڭكى تەتقىقاتىمىز، بىزنىڭ پەلسەپىمىز مىللىي ھەرىكەتتە ياكى مىللىي مۇستەقىللىق ھەرىكىتىدە ئۆزىنىڭ رولىنى جارى قىلىدۇ. ئەگەر ئۇنداق بولمىغان ۋاقىتتا، سىلەر ئېيتقاندەك، بەلكىم بۇ قۇرۇق گەپ بولۇشى مۇمكىن. ئەمەلىيەتتە پەلسەپە پەنلەرنىڭ پەنى، پەنلەرنىڭ ئاتىسى. بۇنىڭدىن ئارتۇق پەن يوق، بۇنىڭدىن تۆۋەن پەنمۇ يوق. خايدېگېر دەيدۇ، پەنلەرنىڭ ئارىسىدا قاتار تىزىپ قويىدىغان نەرسە ئەمەس بۇ پەلسەپە. پەلسەپە بارلىق پەنلەرنىڭ ئەڭ يۈكسەك ئىسمى. شۇنداقلا پەلسەپە بارلىق پەنلەرنىڭ مۇنبەت تۇپرىقى، ئېتىزى دەيدۇ ياكى سۈيى دەيدۇ. دېمەكچىمىزكى، ئۇيغۇرلار ئومۇمەن بىر پۈتۈن مىللەت سۈپىتىدە بەلكىم ھازىر پەلسەپىنى مۇتلەق خاتا چۈشەندۇق. مىللىي ھەرىكەتنىڭكى ئاساسلىق نېگىزىنىڭ پەلسەپىۋى ھەرىكەت ئىكەنلىكىنى بىلمىدۇق. شۇ سەۋەب تۈپەيلىدىن بىزنىڭكى تەشكىلاتلىرىمىزنىڭمۇ مەسىلىلىرى بەك ئېغىر. شەخس سۈپىتىدىمۇ ئۇيغۇرلارنىڭ مەسىلىلىرى بەك ئېغىر. بۇنىڭ ھەر بىرسىگە بۇ يەردە بىز ۋاقىت ئاجرىتالمايمىز. ئەگەر زۆرۈر بولسا، بىز ئۆزىمىزنىڭ كۆز قارىشىنى تەييار. سۆزۈم تامام. رەھمەت. سىز مۇشۇ تەتقىقاتلىرىڭىز جەريانىدا، ئەلۋەتتە، دۇنيادىكى نۇرغۇنلىغان مەشھۇر پەيلاسوپلارنىڭ ئىدىيىسى بىلەن تونۇشۇش پۇرسىتىگە ئىگە بولدىڭىز دەپ ئويلايمەن. شۇلارنىڭ ئىدىيەسىدىن ئۇيغۇر مۇستەقىللىقىغا ئەڭ يېقىن بولغان پەيلاسوپنىڭ ئىدىيەسىدىن مىسال ئېلىپ چۈشەندۈرۈپ بەرگەن بولسىڭىز. رەھمەت. مەن ئەنگلىيەنىڭ مەشھۇر بىر پەيلاسوپى بار. ئەمدى بۇ پەيلاسوپ ياپون تىلىدا خۇۋايتو خېتتو دېيىلىدۇ. بەلكىم ئىنگلىز تىلىدا ۋايتھېد دەپ ئاتىلىشى مۇمكىن. بىز ئاساسەن ياپونچىسىنى كۆرۈۋاتىمىز. بۇ پەيلاسوپنىڭكى بۇنداق بىر مەشھۇر سۆزى بار. يەنى دۇنيادىكى بارلىق پەلسەپىلەرنىڭكى ياكى پەيلاسوپلارنىڭ يىلتىزى پەقەت ئارىستوتېل ۋە ئەپلاتوندىن ئىبارەت. ئۇنىڭدىن كېيىنكى بارلىق پەلسەپە ياكى پەيلاسوپلار ئاشۇ ئارىستوتېل ۋە ئەپلاتون ئەسەرلىرىنىڭكى شەرھىسىدىن باشقا نەرسە ئەمەس دېگەن ناھايىتى ئېغىر بىر گېپى بار. بۇ كېيىنكى پەيلاسوپلار قىلىدىغان بەلكىم بىر ھاقارەت بولۇشى مۇمكىن ياكى مەلۇم مەنىدە قارىغان ۋاقىتتا پەلسەپە ساھەسىگە قىلىدىغان بىر خىل ئەسكەرتىش، ئاگاھلاندۇرۇش بولۇشى مۇمكىن. ھەم بۇ يەردە مەن ئۆزۈمنىڭكى ئۇچراشقان پەيلاسوپلىرىم ھەققىدە بىراز سۆزلەي. ئەلۋەتتە، پەلسەپە گرېكتە پەيدا بولدى. ئەمما پەن سۈپىتىدىكى گرېكتە پەيدا بولغان پەلسەپە بىلەن ھەر بىر ئىنساندىكى پەلسەپىگە مايىللىق. يەنى ئىنسان، دەيدۇ مېتافىزىكا ناملىق ئەسەردە ئارىستوتېل. ئىنسان تۇغۇلۇشتىن تارتىپلا ماھىيەتكە مايىل دەيدۇ. بىلىشكە ئىنتىلىدۇ دەيدۇ. ئەخلاققا، ياخشىلىققا ئىنتىلىدۇ دەيدۇ. ئەسلى ئىنسان تۇغۇلۇشتىلا ئاشۇنداق تۇغۇلغان دەيدۇ. ئەمدى بۇنىڭكى ئاساسلىق يۆنىلىشى ئەقىل دەيدۇ. ئەقىلگە قارىتا ئىنساننىڭ مايىللىقى تۇغۇلۇشتىنلا ئاشۇنداق يارىتىلغان. مۇشۇ مەنىدە قارىغان ۋاقىتتا ئەمدى بىز ئەڭ باشتا ئۇيغۇرلار مەلۇم مەنىدە قارىغان ۋاقىتتا ئەپلاتوندىن كىرىشى كېرەك. شۇنىڭ ئۈچۈن مەنمۇ ھەم ئەپلاتوندىن كىرگەن بولدۇم. ياپونىيەدە ئەپلاتون تەتقىقاتى ناھايىتى زور تېما ئەمدى. ئەپلاتون ئەسەرلىرى تۈركۈم-تۈركۈملەپ تەرجىمە قىلىندى. ئەپلاتون تەتقىقاتى ياپونىيەدە ناھايىتى زور بىر ساھە. بىز بۇنىڭكى ناھايىتى نۇرغۇن تەرجىمىلىرىنى ئوقۇدۇق. بۇنى چۈشەندۇق. بىلىشىمىزچە ئەتراپىمىزدىكى ئۇيغۇرلارغا يەتكۈزگەن بولدۇق. ئەمدى بۇ يەردە دېمەكچى، ئەپلاتوننىڭ ئەسەرلىرى ئۇيغۇرلارغا، ئۇيغۇر مۇستەقىللىق ھەرىكىتى تەتبىق قىلىنىشى كېرەك. بىزنىڭ مەسىلىلىرىمىز، ھەر بىرىمىزنىڭكى ئەخلاقىي مەسىلىلىرىمىز، ئائىلىۋى مەسىلىلىرىمىز ۋە ئىنسانىي مەسىلىلىرىمىزنىڭ ھەممىسى مەلۇم مەنىدە قارىغان ۋاقىتتا ئەپلاتوننىڭكى پايدون ناملىق ئەسىرى، زىياپەت ناملىق ئەسىرى ۋە باشقا گورگىياس دەيمىز، دۆلەت دەيمىز، قانۇن دەيمىز، سوقراتنىڭ ئاخىرقى كۈنلىرى ياكى سوقراتنىڭ سوتتىكى ئۆزىنى ئاقلىشى دەيمىز. بۇ ئەسەرنىڭ ھەممىسى ئەمەلىيەتتە بۇ ئەپسانە ئەمەس. ھەر بىرىمىزنىڭ، ھەر بىر ئۇيغۇرنىڭ ئۆزىنىڭ شەخسىي پسىخىك مەسىلىلىرى، شەخسىي پەلسەپە مەسىلىلىرى، ھەر بىرسىنىڭ كونكرېت رېئال مەسىلىلىرى مۇزاكىرە قىلىنىدىغان، مەڭگۈ ئۆلمەيدىغان ئەسەرلەردىن ئىبارەت. شۇنداق تۇرۇقلۇق بىز پەلسەپەنىڭكى ماھىيىتىنى گرېكتىن كىرىشنى ئۆگىنەلمىدۇق. گرېكلاردەك ھەججىلەپ تەتقىق قىلىشنى ئۆگىنەلمىدۇق. شۇڭلاشقا بىزنىڭكى ئەسەرلىرىمىز، تەرجىمىلىرىمۇ تەرجىمىنىڭ تەرجىمىسىنىڭ تەرجىمىسى بولدى. دېمەك، بىز ئەسلى ئەسەرنىڭ تىلىنى بىلمىگەن تۈپەيلىدىن خاتانىڭ ئۈستىگە خاتا قوشۇپ، ئەڭ ئاخىرىدا بىزنىڭ ئويلىغان نەرسىمىزمۇ ئەسلى پەلسەپەدىن يىراقلاپ كەتتى. شۇ مەنىدە قارىغان ۋاقىتتا بىز ئەقىلدىن ناھايىتى يىراق بىر نۇقتىغا كېلىپ قالغان بولۇشىمىز ھەم مۇمكىن. بىزدىكى مەسىلىنىڭ ئېغىرلىقى مەلۇم مەنىدە قارىغاندا ئەپلاتوننىڭ كۆزى بىلەن قارىسا ئۇ شۈبھىسىز. چۈنكى بىزنىڭكى ھازىرقى مەسىلىلىرىمىزنى ئەپلاتوننىڭ سۆزى بىلەن قارىغان ۋاقىتتا ئۆڭكۈردىن چىقىش دېگەن بىر، يەنى ئۆڭكۈر مېتافوراسى دېگەن بىر ئۇقۇم بار دۆلەت ناملىق ئەسىرىدە. ھەر بىر ئىنسان ئەسلى بۇ دۇنيانى توغرا چۈشىنىشى كېرەك. ئەپلاتون دەيدۇ. ھەر بىر ئىنسان بىر ئۆڭكۈردىكى بىر مىدىرلاۋاتقان بىر ھەيكەلگە ئوخشايدۇ. ئۇنىڭ قارشى تەرىپىدە بىر قۇياش نۇرىنى بېرىۋاتقان، ئۆڭكۈرنىڭ ئارقا تەرىپىدە چۈشۈۋاتقان سايە دەيدۇ، كۆلەڭگە دەيدۇ. ئادەملەر ئاشۇ ئۆزىنىڭ ئارقىسىدىكى سايىگە قاراپ تۇرۇپ، ئۇ دۇنيا دېگەن شۇ، ياكى ئۇ مەن دېگەن شۇ، ياكى جاھاننىڭ ماھىيىتى شۇ دەپ چۈشىنىپ قالغان. ئەمەلىيەتتە دۇنيا ئۇ ئەمەس. ئۇ ئۆزىمۇ ئەمەس. ئۇ ئىنسان ياكى ئۇ دۇنيانى چۈشىنىمەن دېسە، چوقۇم ئۆڭكۈردىن چىقىپ كېتىش كېرەك. ئۆڭكۈردىن چىققان ۋاقىتتا ئۇ دۇنيانىڭ گۈزەللىكىنى، ئۇ قۇياشنى، ئۇ ئالەمنىڭ مۇكەممەللىكىنى ھېس قىلىپ، بۇ تەبىئەتنىڭ گۈزەللىكىنى ھېس قىلىپ، بۇ ئەقلىي لاللىقتا ئۆزىنىڭكى خۇدىنى يوقىتىپ قويۇشى مۇمكىن دەيدۇ. ئەپلاتون دۆلەت ناملىق ئەسىرىدە. ئەپلاتوننىڭ دۆلەت ناملىق ئەسىرى، دۆلەت قۇرۇش دېگەن ئەسەردىن كۆرە، دۆلەتنىڭ نېمىلىكىنى چۈشىنىش دېگەندىن كۆرە، ئىنساننىڭ ئۆز-ئۆزىنى چۈشىنىش ھەققىدىكى ئەقلىي مۇساپە دېيىش كېرەك. مۇشۇ مەنىدە قارىغان ۋاقتىمىزدا، ئەپلاتون ئەسەرلىرى ئۇيغۇر مۇستەقىللىق ھەرىكىتى ئۈچۈن ئاش ۋە ناندەك زۆرۈر ۋە مۇھىم. بۇنى بىلمەي تۇرۇپ، بىزنىڭكى دىيالوگلىرىمىز، بىزنىڭ سىياسىي ھەرىكەتلىرىمىز مەلۇم ئۈنۈمسىز، سۈپەتسىز. بىزنىڭكى لېكسىيەلىرىمىزنىڭ سەۋىيەسىمۇ تايىنلىق. سىياسىيونلىرىمىزنىڭ لېكسىيەسىمۇ تايىنلىق. ھەممىنى ئۆزى بىلىپ ئولتۇرىمىز. بۇ مېنىڭ سانجىقىم ئەمەس. بۇ رېئاللىق. سىز ئۆزىڭىزنىڭ لېكسىيەسى بىلەن ئامېرىكىنىڭ كوككاي دۆلەتنىڭ پارلامېنتىنىڭ سەۋىيەسى سېلىشتۇرۇپ بېقىڭ. بۇلاردىكى كونتېكستلىق چوڭقۇرلۇق ھەرگىز ئوخشىمايدۇ. بىزنىڭ سىياسىيونلىرىمىزنىڭ پائالىيەتچىلىرىمىزنىڭ سۆزلىگەن سۆزلىرى شۇ قەدەر دوگما، شۇ قەدەر مەلۇم ئەخمىقانە. شۇ مەنىدە قارىغان ۋاقتىمىزدا بىز ئەۋۋەل شۇ ئىنسانلىق ھەققىدە، شۇ دۆلەت ھەققىدە، شۇ ئېتىك ھەققىدە ئەۋۋەل كىرىپ بېقىشىمىز كېرەك. كىرىشتىن بۇرۇن بىز روھىي تەييارلىقلارنى قىلىشىمىز كېرەك. دېمەك، شۇنىڭ باشتا ئەپلاتوندىن كىرەيلى. بۇنىڭ كىرىش باسقۇچىدىن بۇرۇن بۇ ئۇيغۇر زىيالىيلىرى بۇنى تۈركۈم-تۈركۈملەپ تەرجىمە قىلىش كېرەك ئەسەرلىرى. ھازىرغا قەدەر بۇ ئەسەرلەرنىڭ سىستېمىلىق تەرجىمە قىلماسلىقىنىڭ ئۆزىلا ئۇيغۇرلاردىكى زور ئەخلاقىي مەسىلە ھەم قانۇنىي مەسىلە. بۇ بىرىنچى ئەپلاتوننىڭكى زۆرۈرلۈكىنى چۈشەندۈرۈش ئۈچۈن دېيىلىۋاتىدۇ. ئىككىنچى، ئارىستوتېل. ئۇستازى سان دەپ ئاتىلىدىغان ئەل فارابى ئارىستوتېلنىڭ شاگىرتى ياكى بولمىسا ئارىستوتېل ئىدىيىسىنى ئۇيغۇرغا يەتكۈزگەن ياكى ئىسلام دۇنياسىغا يەتكۈزگەن ئەڭ بۈيۈك مۇتەپەككۇر دەپ قارىلىدۇ. بىز ئارىستوتېل ئەسەرلىرىنىڭ ئەسلا بىر پارچىسىنى ئۇيغۇرچە كۆرمىدۇق. بىزدىكى ئەقلىي تېيىزلىق ياكى ئەقلىي جەھەتتىكى بىخۇدلۇق ۋە بۇنى مەن سۆزلىسەم ئېغىر سۆزلىشىشىم مۇمكىن. بۇ قەدەر ئېغىر ئەقلىي جەھەتتىكى ئاڭقاۋلۇق بار. بىز نېمىشقا شۇنچە تىللارنى بىلىدىغان زىيالىيلار تۇرۇپ، نېمىشقا ئەڭ زۆرۈر ساھەگە كىرمەيمىز؟ ئۆزىمىزنىڭ نەرسىسىنى، ئۆزىمىزنىڭ مەسىلىسىنى نېمە ئۈچۈن ئاكادېمىك بىر چوڭقۇرلۇق تەھلىل قىلالمايمىز؟ بۇ خىتايچە مەنە تەتقىقاتلارغا باي بولسىمۇ، ئەمما غەرب مەنىسىدىكى تەتقىقاتلارغا مايىل بولمىغانلىقىمىز تۈپەيلىدىن بىزنىڭ مەسىلىمىز مەسىلە پېتى قېلىۋەردى. ئابدۇقادىر جالالىدىن ئېيتىدۇ، كىتابىنى سىلەر ئوقۇدۇڭلار. بارلىق مىللەتلەردە كىرىزىس بولىدۇ. كىرىزىس يوق مىللەت يوق. ئەمما بىزدىكى كىرىزىسنىڭ ئەڭ ماھىيەت تەرىپى كىرىزىسنىڭ كىرىزىس پېتى قېلىپ، قېلىۋېرىشى دەيدۇ. نېمىشقا كىرىزىس ھەل بولمايدۇ؟ ئەقلىي جەھەتتە كىرىزىسنى ئاساسلاش، تەھقىقلەش باسقۇچى يوق. بۇنداق شارائىت ئاستىدا مەسىلىنىڭ نېمە ئىكەنلىكىنى ئاڭقىرىش مۈشكۈل. يوق. دەل شۇ مەنىدىن بىز قىلىۋاتقان ھەرىكىتىمىزنىڭ ماھىيىتىمىزنى چۈشەنمەسلىكىمىز مۇمكىن. ئۆزىمىز بەلكىم ئۇيغۇرنىڭ ماھىيىتىنى بەلكىم بىلمىگەن بولۇشىمىز مۇمكىن. بىر سال قوپاپ مەن سۆزلەپ بولغاندىن كېيىن، سەن قانچىلىك بىلىسەن دېيىشىڭىز مۇمكىن. بۇ بىلىنىپ تۇرىدۇ. ئەمما مەسىلىنىڭ ئەقلىي تەرىپى، ئىلمىي تەرىپى، شۇنداقلا بۇ مەسىلىنىڭكى ئاكادېمىك چوڭقۇرلۇق بىر تەرىپى ھەر بىرىمىزنى ئويغا سېلىشى كېرەك. مەن پەقەت ئۇيغۇرلارنىڭ ھەر بىرسىنى ئويغا سېلىش ئۈچۈن بىزنىڭ مۇشۇنداق زۆرۈر بولغان بىر ساھەگە كىرىشىمىز زۆرۈرلۈكىنى ئەسكەرتىش ئۈچۈن دەۋاتىمەن. ئارىستوتېل ئەسەرلىرى ئۇيغۇرلارغا ئاش ۋە ناندەك زۆرۈر. ئۇيغۇرلارنىڭكى مۇستەقىللىق ھەرىكىتى مەلۇم مەنىدە قارىغان ۋاقىتتا ئارىستوتېلنىڭكى نىكوماكس ئېتىكىسىغا ئوخشاش. ئارىستوتېلنىڭ سىياسەتنامىسىگە ئوخشاش. شۇنداقلا ئارىستوتېلنىڭ يازغان نۇرغۇن باشقا ئەسەرلىرى بار. مەسىلەن، ئالدىنقى ئانالىتىكا، كېيىنكى ئانالىتىكا، ئافىنانىڭ دۆلەت تۈزۈمى قاتارلىق ناھايىتى نۇرغۇن ئەسەرلىرى بار. بۇلارنىڭ ھەممىسىنى بىز دۆلەت قۇرۇش مەنىسىدە، ئۇيغۇر دۆلىتىنى مۇستەقىل قىلىش مەنىسىدە چۈشىنىشىمىز ۋە چۈشەندۈرەلىشىمىز كېرەك. بىز ئۇ مەنىدە چۈشەنمىدۇق ھەم چۈشەندۈرەلمىدۇق. ئاخىرقى ھېسابتا بىز ئارىستوتېلدىن ئالىدىغان نېسىۋىمىزنىمۇ ئالالمىدۇق. فارابى، فارابى پېتى قېلىۋەردى. ئۇنىڭدىن كېيىن نۇرغۇنلىغان بىزنىڭكى شەرقتە ئىبن سىنا دەيلى ۋە باشقا ئىسلام مۇتەپەككۇرلىرىدىن بولغان ناھايىتى نۇرغۇن مۇتەپەككۇرلار تارىخ سەھنىسىدىن ئورۇن ئالدى. بىراق بىزنىڭ ھېچقايسىمىز ئاشۇ پەيلاسوپلارنىڭ ئىدىيىسىدىن دۆلەت قۇرۇش مەنىسىدە، دۆلەت قۇرۇشقا زۆرۈر بولغان دۆلەت ئېتىكىسى دېگەن مەنىدە بىز نېسىۋىمىزنى ئالالمىدۇق. بۇ نېسىۋىنى ئېلىش ئۈچۈن ناھايىتى بېسىپ ئولتۇرىدىغان ئادەم كېرەك. بېسىپ ئولتۇرالمىغان ئاستىدا بۇ كلاسسىك ئەسەرلەرنى ئوقۇمىغاندا بۇنداق ئىدىيەگە كەلگىلى بولمايدۇ. بۇ مېنىڭكى ئارىستوتېل، ئەپلاتونلا ئەمەس، ئۇنىڭدىن كېيىنكى ئىسلام مۇتەپەككۇرلىرىدىن ئالىدىغان ئوزۇقنىمۇ بىز ئالالمىغانلىقىمىزنى ئەسكەرتمەكچى. مەن بۇ يەردە تېخىمۇ بەكرەك ئەسكەرتمەكچى بولغىنىم، شەرق ۋە ئىسلام پەلسەپىسىدىكى مەشھۇرلار ئەمەس، بەلكى غەربنىڭ ئادەملىرى. غەربتە پەلسەپە ئىسلامىيەت دۇنياسىدىن تەتۈر تاناسىپ بويىچە قايتىپ، يەنى ئەكسى يۆنىلىش بويىچە قايتىپ، گرېكتىن ئىسلامىيەت قوبۇل قىلىدۇ. ئەمما بۇنىڭ چوڭقۇرلۇقىنى يەنە لاتىن سىستېمىستىكلەر، ئىتالىيەلەر، گرېكلەر قايتىدىن ھېس قىلىپ، ئارىستوتېل، ئەپلاتون ۋە سوقراتتىن بۇرۇن پەيلاسوپنىڭ ھەممىسى ئەسەرلىرىنى ياۋروپالىقلار ئەڭ بۇرۇن سىستېمىلىق تەرجىمە قىلدى، لاتىنچە شەرھلىدى ۋە كېيىن نۇرغۇنلىغان غەرب پەيلاسوپلىرى كېسىپ ئېيتىش كېرەككى، گرېك پەيلاسوپلىرىدىن ئوزۇق ئېلىپ مەيدانغا كەلدى. دېمەكچىمەن، ئىتالىيەنىڭكى كىكېرو دەيمىز، سېنېكا دەيمىز، بۇ قەدەر رىمنىڭ بۈيۈك مۇتەپەككۇرلىرى، دۆلەتچىلىك پەيلاسوپلىرى ئومۇمەن گرېكلاردىن ئىلھام ئالدى، ئوزۇق ئالدى. شۇ ئاساستا رىمنىڭ بۈيۈكلىرى ئوتتۇرىغا چىقتى. بۇلار رىم ئىمپېرىيىسىنى ناھايىتى ئۇزاق داۋاملاشتۇرۇش ئۈچۈن پەلسەپىۋى ئاساس ياراتتى. موچىرون، ياپونچە قوشۇلۇپ قالدى. ئەلۋەتتە، بۇ غەربنىڭ پەيلاسوپلىرى گرېك شەكلىدە ئوتتۇرىغا چىقتى. كېيىن ئىتالىيە پەيلاسوپلىرى ئوتتۇرىغا چىقتى. ۋە ئۇندىن كېيىن تەدرىجىي ھالدا فرانسىيە، ئەنگلىيە، گېرمانىيەگە، ئامېرىكىغا كۆچتى. دېمەك، ئەقىل كۆچىدىغان نەرسە. ئەقىل بىر يەردە تۇرمايدۇ. ئەقىل مىللەتتىن مىللەتكە، مەدەنىيەت مىللەتتىن مىللەتكە كۆچىدۇ. كۆچۈپ، ھازىر ئىنسانىيەتنىڭ ئەقلى مۇئەييەن بىر پەللىگە، مۇئەييەن بىر چوڭقۇرلۇققا يەتتى. ئەمما بىز مۇشۇ چوڭقۇرلۇقتىن، مۇشۇ پەللىدىن قانداق ئوزۇق ئېلىش، ئۇيغۇر ھەرىكىتى تەتبىقلاش ناھايىتى مۇھىم. مەن بۇ يەردە سورىغان سوئالنىڭ تەقەززاسى تۈپەيلىدىن بەش پەيلاسوپنى دەي. بىرىنچىسى، بىز ئۈچۈن، مۇستەقىللىقىمىز ئۈچۈن ئەڭ زۆرۈر بولغان پەيلاسوپلارنىڭ بىرسى جون ستيۇارت مىل، ئەنگلىيە پەيلاسوپى. بۇ مەنپەئەتچىلىك پەيلاسوپى. بۇ ھېلىقى غەربنىڭكى بۇ ئېقىملىرىنىڭ ئىچىدىكى ۋەكىللىك شەخس. ئۇنىڭ ئۇستازى جېرېمى بېنسام. بۇ لوندون ئۇنىۋېرسىتېتىنىڭكى ئاشۇ كۇتۇپخانىسىدا ھازىر ئۇلارنىڭكى كاللىسى چۈشۈپ كېتىگلىك، ھەتتا ئۆزىنىڭ بىر جەسەتنىمۇ ئۇنىۋېرسىتېتقا ئىئانە قىلىۋەتكەن، شۇ قەدەر ئىنسانپەرۋەر، شۇ قەدەر ئەركپەرۋەر بىر شەخس. ئۇنىڭ شاگىرتى جون ستيۇارت مىل On Liberty، يەنى ئەرك نامىنى يېزىپ چىققان. يەنى دۇنيادىكى بارلىق پەيلاسوپلار ئىچىدە ئەركىنلىكنىڭكى مەنىسى ھەقىقىي مەنىدە ئەڭ كەڭ ۋە ئەڭ چوڭقۇر مەنىدە چۈشەندۈرەلىگەن بىردىنبىر پەيلاسوپ بار دېيىشكە توغرا كەلسە، سىياسىي مەنىدە جون ستيۇارت مىلدىن ئىبارەت. ۋە ئۇنىڭ ئوتتۇرىغا چىقارغان پەيلاسوپى جېرېمى بېنسام. بېنسام ئەسەرلىرى بەلكىم ياۋروپادا، ئامېرىكىدا تۇرغانلار ياخشى بىلىسىلەر. بۇ دۆلەتنى ئەڭ چوڭقۇر تەتقىق قىلغان، پارلامېنتنى ئەڭ چوڭقۇر تەتقىق قىلغان، دۆلەت فورمىسىنى ئەڭ چوڭقۇر تەتقىق قىلغان، دۆلەت ئېتىكىسىنى ۋايىغا تەتقىق قىلغان مۇتەپەككۇرلار. بىز ھەتتا تا بۈگۈنگە قەدەر بۇ پەيلاسوپلار ھەققىدە ھېچقانداق بىر ساۋاتقا ئىگە بولمىدۇق. ئەمما بىزنىڭ ھەرىكىتىمىز داۋاملىشىۋاتىدۇ. بۇ بىزدىكى مەسىلىنى چۈشەندۈرۈپ بېرىدۇ. يەنى جېرېمى بېنسامدىن كېيىن جون ستيۇارت مىلنىڭ ئەسەرلىرى بار. بۇلار سىستېمىلىق چۈشەندۈرۈلۈشى، تەرجىمە قىلىنىشى، تەتبىق قىلىنىشى كېرەك. ياپوننىڭ مېيجى يىلىدىن باشلاپ غەربنىڭ كلاسسىك ئەسەرلىرىنى تەرجىمە قىلىشقا باشلىغان. مېيجى يىلىدىن باشلاپ قىلغان تەرجىمە ھازىر، يەنى بۈگۈنكى كۈندە غەربنىڭ مەشھۇر ئەسەرلىرى ئىچىدە تەرجىمە قىلىنمىغان بىر ئەسەر يوق ياپونچىغا. تۈجۈپلەپ قىلىنغان، تەتقىق قىلىنغان. دېمەك، ياپونلۇقلار ھازىر ئاللىقاچان پەلسەپىي مىللەتكە ئايلىنىپ بولدى. بۇلار دۆلىتىنى پەلسەپە نۇقتىسىدىن دەڭسىيەلەيدۇ. خاتالىقلىرى بولسا دەرھال بايقىيالايدۇ، مەسىلە بولسا دەرھال ئوڭشىيالايدۇ. چۈنكى ھەر بىر ئىنسان ئەقلىي چوڭقۇرلۇقتا مەلۇم مەنىدە قارىغان ۋاقىتتا پەلسەپىۋى چوڭقۇرلۇققا، تېرەنلىككە يېتەلىگەن. مەسىلىنى ئاددىي قوبۇل قىلمايدۇ. ئاددىي رەت قىلمايدۇ. ناھايىتى چوڭقۇر قوبۇل قىلىدۇ ۋە چوڭقۇر رەت قىلىدۇ. شۇڭا ياپونغا ئارىلىشىشمۇ بىراز تەس. دوست بولسىڭىز چوڭقۇر دوست بولىسىز، ئاداۋەت ساقلىسىڭىزمۇ چوڭقۇر ئاداۋەت ساقلايسىز. يا مۇتلەق دوست، مۇتلەق دۈشمەن، مۇنداق بىر تەرىپى بار ياپونلۇقنىڭ. دېمەك، ئەقلىي جەھەتتىن بۇلار پەۋقۇلئاددە بىر تېز، بىر چوڭقۇر بىر باسقۇچقا كېلەلىدى. مەن بۇ يەردە دېمەكچى بولدۇم، غەربنىڭ پەيلاسوپلىرى ياپونلۇقلار تەرىپىدىن ئاللىقاچان تەتقىق قىلىندى. بۇ پەيلاسوپلار ئەلۋەتتە ئۇيغۇرلار ئۈچۈنمۇ ئىنتايىن زۆرۈر. بۇنىڭ ئىچىدە مەن ئەسكەرتىدىغان ئەڭ مۇھىملىرى ئەنگلىيەنىڭكى ئاۋۇ ئىككىسىدىن باشقا يەنە توماس خوببز. بۇ ھەم دۆلەتچىلىك پەلسەپىسى ئىچىدە ناھايىتى كاتتا بىر شەخس. بۇ ئادەمنىڭمۇ ئونلىغان ئەسەرلىرى بار. بۇنىڭ ئىچىدە لېۋىئاسان دېگەن بىر ئەسىرى بار. قانۇن ھەققىدە دېگەن بىر ئەسىرى بار. تەبىئەت قانۇنى ھەققىدە دېگەن ئەسەرلىرى بار. بۇ ئەسەرنىڭ بىر بىرسى كەلسەك ناھايىتى نۇرغۇن ۋاقىت كېتىدۇ. بۇنىڭ ھەر بىرسى ئۇيغۇرنىڭ ھەرىكىتى ئۈچۈن ئاش، نان، تۇزدەك دورا، ھاۋادەك دورا. بۇ ئەسەرلەر چوقۇم بىزنىڭ ئالىملىرىمىز تەرىپىدىن ئوقۇلۇشى، تەتبىق قىلىنىشى كېرەك. يەنە بىرسى جون لوك. جون لوكنىڭ ئەڭ مەشھۇر ئەسىرى ھۆكۈمەت باشقۇرۇش. بۇنى ھېلىقى نېمە دەيمىز ئەمدى؟ ياپونچە تەرجىمىسىدە ھۆكۈمدارلىق ھەققىدە دەپ تەرجىمە قىلىش مۇمكىن. يەنى ئىككى باسقۇچقا بۆلۈنگەن، ئالدىنقى ۋە كېيىنكى باسقۇچى. كېيىنكى قىسمى ئەمدى گراژدانلىق ھۆكۈمىتى، گراژدانلىق ھۆكۈمىتى دېگەن ئەسەر. يەنى بىر دۆلەت قانداق شەكىلدە ھۆكۈمدارلىق قىلىنىشى كېرەك، ھۆكۈمرانلىق سىستېمىسى قانداق بولۇشى كېرەك، ئەڭ ياخشى ھۆكۈمدارلىقنىڭكى غايىۋى پەلسەپە شەكلى قانداق بولۇشى كېرەك دېگەن مەسىلىگە بېرىلگەن بىر جاۋاب. بۇ جاۋابنىڭكى بىزگە ئەمەس، غەربكە قىلغان تەسىرى ناھايىتى چوڭقۇر. مەيلى فرانسىيە بولسۇن، مەيلى ئەنگلىيە بولسۇن، مەيلى گېرمانىيە بولسۇن، مەيلى بۈگۈنكى ئامېرىكا بولسۇن ۋە ھەم ياپونىيە بولسۇن، جون لوكنىڭ تەسىرىگە ئۇچرىمىغان غەرب يوق. ئەمما بىز جون لوكنىڭ ئەسىرىنى ئەسلا قولىمىزغا ئېلىپ سىلاپ باقمىغان بولۇشىمىز ھەم مۇمكىن. بۇ بىزنىڭكى مەسىلىمىزنىڭ ئېغىرلىقىنى يەنە بىر نۇقتىدىن چۈشەندۈرۈپ بېرىدۇ. يەنە بىرسى، توماس خوببز ۋە جون لوكتىن باشقا يەنە فرانسىيەنىڭكى جون لوك بار. جان جاك رۇسسو بار. جان جاك رۇسسو فرانسىيەنىڭكى پەيلاسوپى. ھەم ئوخشاشلا دېكارتمۇ بار. ھەم بۇ يەردە دېكارت جۇمھۇرىيەت ئىدىيەسىنى، سىياسەت پەلسەپىسىنى ۋايىغا يەتكۈزۈپ قىلغان بىر ئىنسان. سىلەر بەلكىم بىر قانچە پارچە ئوقۇغان بولۇشىڭىز مۇمكىن، ئىجتىمائىي ئەھدى ھەققىدە دېگەندەك ياكى بولمىسا ئىقرا دېگەندەك ۋە باشقا، بۇنىڭكى پولشا ھۆكۈمدارلىقىنى قانداق قىلىش دېگەن مەسىلە ۋە باشقا مۇشۇ ئىلمىي، ئىلىم ھەققىدە دېگەن، سەنئەت ھەققىدە دېگەن ئەسەرلىرى بار ۋە تراگېدىيە ھەققىدە ئەسەرلىرى بار. دېمەكچى بولدۇم، ئەمدى بۇ ژان ژاك رۇسسو ئەمدى ناھايىتى كۆپ قىرلىق پەيلاسوپ. مەن دەۋاتقان بۇ غەرب پەيلاسوپلىرىنىڭ ھەممىسى كۆپ قىرلىق. بۇلارنىڭ ئاساسىي ئالاھىدىلىكى تەبىئىي پەنچىلەر. ئۇندىن كېيىن تەبىئىي پەندىن ھالقىپ ئىزوپەنگە چىقىپ كېتىپ، بۇ جاھاننىڭكى ئۈزۈل-كېسىل ماھىيىتىنى تەتقىق قىلىش ئۈچۈن بىر ئۆمۈر سەرپ قىلغانلار بۇلار. باشتا دىندىن كىرگەنلەر، مەلۇم جەھەتتە خىرىستىيان دىنىدىن كىرىدۇ. ئاتا-ئانىسى كۆپىنچە ھاللاردا خىرىستىيان چېركاۋنىڭ ئادەملىرى. ئىنجىلنى ناھايىتى پىششىق بىلىدىغانلار. دېمەكچى بولدۇم، فرانسىيە بولسۇن، مەيلى گېرمانىيە بولسۇن، مەيلى ئەنگلىيە بولسۇن، ئۇيغۇر ھەرىكىتى ئۈچۈن ئەقلىي نۇقتىدىن بەك مۇھىم. مەن ئەنگلىيەدىن كېيىن فرانسىيەنى تىلغا ئالدىم، ئەمما گېرماننى تىلغا ئالمىدىم. ئەمما ئىشنىڭ نوچىسى گېرماندا. گېرمان پەلسەپە مىللىتى. گېرمان تىلى پەلسەپىۋى تىل دەيدۇ مارتىن خايدېگېر. خايدېگېرنىڭ ئەسەرلىرى 104 توم. 104 توملۇق بۇ خايدېگېر ئەسەرلىرى ئۇيغۇر ھەرىكىتى ئۈچۈن ناھايىتى مۇھىم. چۈنكى سەللا دىققەت قىلمىغاندا مىللىي مۇستەقىللىق ھەرىكىتى قېيىپ كېتىشى مۇمكىن. توغرا يۆنىلىشتە ئادىشىپ قېلىشى مۇمكىن. بىز نۇرغۇن ئىشلاردا بىھۇدە ئاۋارە بولدۇق. ئاداشتۇق. ئادىشىشىمىزنىڭ مەنىسى مەلۇم مەنىدە خايدېگېر ئاللىقاچان كۆرسىتىپ بولغان. بۇ كۆرسىتىشنىڭكى مەنىسى ئۇيغۇرلار تەرىپىدىن ھەقىقىي مەنىدە قوبۇل قىلىنىشى كېرەك ئىدى. ئەمما بىز ھازىرغا قەدەر ماقالىدىن بىرەر خايدېگېر ھەققىدە مەن بىرەر پارچە ماقالىنى كۆرۈپ باقمىدىم. ئۇنداق بولسا سەن يازمامسەن دېيىشىڭىز، ئالدىرىماڭ يازامىز. كېلىۋاتىمىز. ئىنشاللا. بۇ گېرماننىڭ مۇھىملىقى. گېرماننىڭ داڭلىق پەيلاسوپلىرىنى مەن سىلەرگە ئەسكەرتمىسەم بىلىشىڭىز مۇمكىن. ئەڭ نوچىسى پەلسەپە پادىشاھى دەپ قارالغان گېگېل. گېگېلنىڭكى، مەن يۇمۇرلۇق گەپ قىلىپ بەرسەم، بىزنىڭ ئۆيدىلا بۇ كىشىنىڭ 32 توم كىتابى بار. 32، گېگېل ئەسەرلىرى 32 توم ياپونچىسى. ئاندىن ئىككىنچىسى كانت دەيمىز، ياپونچە كانت دەيدۇ. بۇ ئىممانۇئېل كانت، گېرماننىڭكى. بۇ بىزنىڭ ئۇيغۇرلارغا ياكى ئىسلامىيەت دۇنياسىغا بەك يېقىشلىق پەيلاسوپ. چۈنكى بۇ ئىسلامنىڭكى ئېتىك قارىشىغا ناھايىتى يېقىن كېلىدۇ. ئىنسان قارىشى، دۆلەت قارىشى بەك دۇنيا تەرىپىدىن قوبۇل قىلىنغان ۋە مەلۇم مەنىدە قارىغان ۋاقىتتا بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىنىڭ قۇرۇلۇشىغا پەلسەپىۋى ئاساس ياراتقان ئادەم بۇ ئەمدى. گېرمانىيە پەيلاسوپى. بۇ يەردە گېگېلنى دېدۇق، ئىممانۇئېل كانت دېدۇق، مارتىن خايدېگېرنى دېدۇق. ئۇندىن باشقا ناھايىتى نۇرغۇن پەيلاسوپلار بار. گېرمان ئىچىدىن چىققان، مەسىلەن، يەھۇدىي ئاياللىرىدىن بولغان خاننا ئارېنت بار. خاننا ئارېنت. ياپونچىدا بۇ خاننا ئارېنت ئەسەرلىرى ناھايىتى كۆپ. ئون نەچچە توم خاننا ئارېنت ئەسىرى. خاننا ئارېنت ئەسەرلىرى، مەن ياپونچە تەلەپپۇز قىلىپ قالدىم. بۇ ئۇيغۇر ھەرىكىتى ئۈچۈن ناھايىتى ئاش ناندەك مۇھىم. چۈنكى سىياسىي ۋەدە دېگەن نېمە؟ يالغانچىلىق. بۇ يەردىكى سىياسىي ھەرىكەت دېگەن نېمە؟ ئىنقىلاب دېگەن نېمە؟ دۆلەت دېگەن نېمە؟ جاھالەت دېگەن نېمە؟ مائارىپ دېگەن نېمە؟ بۇ مىللەتنىڭ ۋە سىياسىي ھەرىكەتنىڭ ماھىيىتى ھەققىدە خاننا ئارېنت ۋايىگە يەتكۈزۈپ بىر ئۆمۈر كەلمەيدىغان بىر ئايال، يەھۇدىي ئايال. بۇ ئايال خايدېگېرنىڭكى شاگىرتى دەپ قارىلىدۇ. فۇسسار بىلەن ناھايىتى ياخشى ئۆتكەن. ياسپاس دەيمىز ياپونچىدا. ياسپاس بىلەن ناھايىتى ياخشى ئۆتكەن. بۇلارنىڭكى سوئال جاۋابلىرى ۋە سالام خەتلىرىگىچە ياپونچە نەشر قىلىنغان. بىز ئەمدى يەھۇدىي پەيلاسوپلىرىنى دېمىسەك بولمايدۇ. بۇنىڭ ئىچىدە خاننا ئارېنت، سىلەر ياۋروپالىقتىكىلەر ئۇيغۇرلار، ئۆزۈڭلار دەۋېلىڭلار، قانداق دېسەڭلار ئۆزۈڭلارنىڭ ئىشى. يەنى خاننا ئارېنت دېگەن پەيلاسوپمۇ ھەم ئۇيغۇرلار ئۈچۈن ناھايىتى مۇھىم. چۈنكى ئۇيغۇر ھەرىكىتىنىڭكى تۈپكى ماھىيىتىنى چۈشىنىمەن دەيدىكەنسەن، چوقۇم خاننا ئارېنتنىڭكى ھېلىقى سوتتىكى ئايخمەن. ئاشۇ قەدەر 6 مىليوندىن ئارتۇق يەھۇدىينى ئۆلتۈرۈۋەتكەن گېرمان ئايخمەن. يېرۇسالىمدا سوت بولغان يەرگە ئۇ خاننا ئارېنت سوتقا كىرىپ كېلىدۇ. ۋە بۇنىڭ ئەڭ قىزىقارلىق يېرى، شۇنچە مېدىيانىڭ ئادەملىرىنىڭ ئالدىدا بۇ ئادەم رەزىل ئادەم ئەمەس، بەلكى ئۆزىنىڭ خىزمىتىنى ئادا قىلغان ھۆكۈمەت خىزمەتچىسى دەيدۇ. يەھۇدىيلارنىڭ ئەرۋاھى، يەنى قۇيرۇقى تىك تۇرىدۇ. شۇڭا يەھۇدىي جامائىتىدىنمۇ ئايرىلىپ قالىدۇ. ھەتتا بۇ گەپنى يەھۇدىيلارمۇ توغرا چۈشىنەلمىگەن. سەن ئىنساننىڭ ۋۇجۇدىدىكى رەزىللىك ۋە گۈزەللىكنى ئەۋۋەل ھەقىقىي مەنىدە چۈشەنمەي تۇرۇپ، مەلۇم مەنىدە قارىغان ۋاقىتتا ئىنسان بولماي تۇرۇپ، ئىنساننى چۈشەنمەي تۇرۇپ، مىللەتنىڭ ئادىمى بولالمايسەن دېمەكچى ئەسلىدە. بىز ھەر بىر ئۇيغۇرنى بەك گۈزەل ياكى بىر بەك رەزىل دەپ ئويلىۋالدۇق. ئۇنداق ئاددىي ئىش يوق، ئادەملەر. ئۇنداق ئاددىي ئىش ئەمەس. دۇنيا پەلسەپىدە شۇنداق ئاددىي ئىش ئەمەس. ئۇنداق ئاق ۋە قارا ئەمەس. ئۇنداق گۇرۇھقا ئايرىيدىغان، ئۇ ئۇنداق ماتېماتىكىدىكى ئورۇنلاشتۇرۇش، گۇرۇپپىلاش ئەمەس بۇ. شۇڭلاشقا ماتېماتىكلار مەسىلىنى ھەل قىلىپ بولالماي پەلسەپىگە چىقىپ كېتىدۇ. مەيلى توماس خوببس بولسۇن، دېكارت بولسۇن، مەيلى ئېۋكلىد بولسۇن، بۇلار ھەممىسىنى تەبىئىي پەندىن، ماتېماتىك، گېئومېترىيەدىن ماياققا چىقىپ كەلگەنلەر. دېمەكچىمەن، ئەمدى گېرمانغا كەلدۇق. ئۇنىڭدىن كېيىن ئامېرىكىغا كەلسەك، ئامېرىكىدا بەلكىم مېنىڭ بىلىشىمچە، بىزنىڭ ياپوندا تۇرايلى. بىزنىڭ بۇنى تۇرۇۋاتقان ياپوندا ئەڭ تەتقىق قىلىنغان شەخس ئادالەت ھەققىدە، يەنى ئادالەتنامە دەپ تەرجىمە قىلاي ئۇيغۇرچە. جاستىس دېگەن مەسىلە. بۇ ھەقتە ئەمدى توماس ئەمەس، خوببز. خوببزدىن كېيىن داۋاملاشقان دۆلەت دېگەن نەرسىنى، ھەقىقەتنىڭ نېمىلىكى ھەققىدە ئەڭ چوڭقۇر تەتقىق قىلغان شەخس خارۋارد ئۇنىۋېرسىتېتىنىڭ پروفېسسورى، 2006-يىلى تۈگەپ كەتتى بۇ شەخس. خارۋاردنىڭ سىياسەت پەنلىرى پروفېسسورى ئىدى. لورېنز ئىدى. بۇ كىشىنىڭ ئەسەرلىرى ياپونچە تۈركۈم-تۈركۈملەپ تەرجىمە قىلىنغانلىق. بۇ ئەسەرنىڭكى تەسىرىنى بىز بەك چوڭقۇر قوبۇل قىلدۇق. دېمەكچى بولغىنىم، ئەمدى بۇ ھەر بىر پەيلاسوپ ھەققىدە بىز سائەتلەپ توختىشىشقا توغرا كېلىدۇ ئەسلىدە. ئەمما ۋاقتىمىز چەكلىك، ھەممىسىنى دەپ بولالمايمىز. بۇ يەردە بىر نەرسىنى دەيمىزكى، ئۇيغۇر ھەرىكىتى جەزمەن ھەر بىر ئۇيغۇر تەرىپىدىن پەلسەپىي مەنىدە چوڭقۇر قوبۇل قىلىنىشى كېرەك. ياكى چوڭقۇر مەنىدە چۈشىنىش كېرەك ۋە تەتبىق قىلىنىش كېرەك. بۇنداق بولمىغان ۋاقىتتا بىز مەڭگۈ ئەقلىي جەھەتتىن ئۆمرى كۈتەي ئىنسان بولىمىز. سىياسىي جەھەتتىن ئۆمرى قىسقا دۆلەت قۇرۇپ قالىمىز ۋە دۇنيا تەرىپىدىن ئېتىراپ قىلىنمايدىغان مىللەت دۆلەت بولۇپ قالىمىز. دېمەك، مەسىلىنىڭ ماھىيىتى سۈپەتتە. مەسىلىنىڭ ماھىيىتى شۇنى ئېتىراپ قىلىش ۋە چۈشىنىش. شۇ مەنىدە قارىغان ۋاقىتتا بىز چوقۇم پەلسەپىگە كىرىشىمىز، پەلسەپىنىڭ تاسقىچىدىن ئۆتۈشىمىز ۋە پەلسەپە ھەرىكىتى شەكلىدە ئۇيغۇر ھەرىكىتى ئېلىپ بېرىش كېرەك. ئۇيغۇر ھەرىكىتى مەلۇم مەنىدە قارىغان ۋاقىتتا ئۇيغۇر مىللىي مۇستەقىللىق ھەرىكىتى، ئۇيغۇرلارنىڭ پەلسەپە ھەرىكىتى، ئۇيغۇر مېتافىزىكىلىق ھەرىكىتى بولۇشى كېرەك. پەقەت مۇشۇنداق بولغان ۋاقىتلا بىز ھەقىقىي مەنىدە ئۇيغۇر ھەرىكىتىگە ساھىب چىقالايمىز. تامام. رەھمەت. بىز كەلگۈسىدە ئۆزىمىزنىڭ مۇستەقىللىقىنى قولغا ئېلىپ، دۆلەت قۇرۇش پۇرسىتىگە ئىگە بولغاندا، ئۇيغۇرلارغا قايسى خىل شەكىلدىكى دۆلەت قۇرۇش ئەڭ مۇۋاپىق دەپ قارايسىز؟ بۇ جەھەتتىكى كۆز قاراشلىرىڭىزنى بىز بىلەن ئورتاقلاشقان بولسىڭىز. رەھمەت. بۇ ناھايىتى ئېغىر بىر مەسىلە. بۇ ئۇستازىمىز ئەركىن ئەكرەم تەرىپىدىنمۇ كۆپ قېتىم ئەسكەرتىلگەن. بۇ ئېغىر بىر مەسىلە ھەقىقەتەن. بۇ ئەۋۋەل ئۇيغۇرلارنىڭكى ئەقلىي كۈچتۈڭگۈرلىرى تەرىپىدىن ياكى ئەقىل ساھىبلىرى تەرىپىدىن ئورتاق كېڭىشىپ ئوتتۇرىغا چىقىش كېرەك. ئەمما بۇنىڭكى مەسىلىنىڭ ئاساسىي تەرىپى، قانداق دۆلەت فورمىسى ئەڭ ئېسىل ياكى ئەڭ ياخشى ياكى بولمىسا قانداق دۆلەت فورمىسى ئۇيغۇرلارغا ئەڭ يارىشىدۇ دېگەن مەسىلە دەپ چۈشەندىم. ئەگەر مۇشۇنداق مەنىدە چۈشىنىلسە، ئۇ چاغدا ئەلۋەتتە بىزنىڭ ئۇيغۇر دۆلىتى، بۇرۇنقى كلاسسىك دۆلەتلىرىمىز ئومۇمەن ئەمدى بىلگە قاغان دېگەندەكچۇ. بىلگە قاغان. بىلگەنىڭ مەنىسى ئەمدى مەندە پەيلاسوپ دېگەن گەپ. قاغاننىڭ مەنىسى پادىشاھ دېگەن گەپ. پەيلاسوپ پادىشاھ دېگەن گەپ. ئەمەلىيەتتە ئەپلاتونلارنىڭ دېمەكچى بولغىنى، پەيلاسوپلار پادىشاھ بولىدىغان بىر دۆلەت فورمىسىنى شۇ زامانلاردا، يەنى مائارىپ ئۇ قەدەر ئومۇملاشمىغان، ئەقلىي جەھەتتىكى تېيىز بىر زامانلاردا، پەقەت بىر ئىككى كاللىسى ئىشلەيدىغان ئادەملەر دۆلەت باشلىقى بولسا خاتا ئىش ئاز بولىدۇ دەپ قارىغان، ئاددىيراق ئېيتقان ۋاقتىمىزدا ئەمدى. بۇ ئەمدى مائارىپنىڭكى ياكى ئۇچۇرنىڭكى ئاددىي ياكى تېز ۋاقىتلىرىدىكى ئىدىيەلەر ئەمدى. ئەمما كېيىن ئاستا-ئاستا ئادەملەر، ئىنسانلار ئۆزىنىڭ ھەقىقىي ئىنسانلىقىنى تېپىشقا مۇيەسسەر بولالىدى. ئىنسانلىقنىڭ مەنىسىنى چۈشىنىشكە مۇيەسسەر بولالىدى. شۇنىڭغا ئەگىشىپ تەدرىجىي ھالدا ھەر بىر ئىنساننى ئىنتايىن چوڭقۇر مەنىدە ئىنسان دەپ قوبۇل قىلغان، بەلكىم غەربنىڭ قارىشىغا ۋاقىتتا ھەر بىر ئىنساننى تاسقاندا خۇداغا يېقىنلاشتۇرۇپ چۈشەنگىلى. شۇڭلاشقا ھەر بىر ئىنساننىڭكى ئىرادە ئەركىنلىكىنى ياكى بولمىسا ئەركىن ئىرادىنى مەركەز قىلغان دۆلەت قۇرۇشنى غەربتە ئەڭ ياخشى فورما دەپ قارىغان. مەيلى جون لوك بولسۇن، مەيلى جان ژاك رۇسسو بولسۇن، مەيلى ياكى جون ستيۇارت مىل بولسۇن. بۇلارنىڭكى ئەڭ ياخشى فورمىسىنىڭ ئىچىدە بىر نەرسە بار. ئۇ بولسىمۇ، چوقۇم ئەڭ ياخشى دۆلەت فورمىسى ۋەكىل سايلايدىغان، يەنى پارلامېنتلىق دۆلەت فورمىسى دەپ كۆرسەتكەن. بىز ئەمدى ماۋۇ مەركىزىي ئاسىيادىكى ئۇيغۇرلار بۇ فورمىنى بەلكىم تېخىمۇ ياخشى چۈشىنەلەيمىز. چۈنكى ئۇيغۇرلار گرېكنىڭ تەسىرىنى ناھايىتى بالدۇر قوبۇل قىلغان، ئەقلىي جەھەتتىن ناھايىتى چوڭقۇر ۋە بالدۇر ئويغانغان ۋە 10-ئەسىرلەردە مەركىزىي ئاسىيا رېنېسسانس ياكى بولمىسا ناۋايى دەۋرىگە كەلگەن ۋاقىتتا كەنجى رېنېسسانس ھەرىكىتىگە ساھىب بولغان بىر مىللەت. يەنى دېمەكچى بولغىنىمىز، ئەمدى ئەقلىي جەھەتتىن بىز يېقىنقى 300-400 يىلدا بەلكىم ئەقىدە قىلغان بولۇشىمىز مۇمكىنكى، بىراق بىز ئوتتۇرا ئەسىرگىچە بولغان ئارىلىقتا ئەقلىي جەھەتتە غەربتىن قېلىشمىغۇدەك بىر چوڭقۇرلۇقىمىز بار بىر مىللەت. ئۇيغۇر دېگەن سۆز ئەسلىدە مەھمۇد قەشقىرىنىڭ دېيىشىچە گرېك سۆزدە. بۇ سۆزنىڭكى مەنىسىدىن كۆرۈشكە بولىدۇكى، بىزدە گرېكچە مايىللىق، يەنى ئۇيغۇرلارنىڭكى مەدەنىيەت خاراكتېرى، مىللەت خاراكتېرى مەن دېگەن ۋاقىتتا ئېللىنىزملىشىپ كەتكەندە، ئېللىنىزم. يەنى گرېك ئۇيغۇر مەدەنىيىتىنىڭكى يۈكسەك يۇغۇرۇلۇشتىن مەيدانغا كەلگەن بىر يېڭىچە بىر ئۇيغۇرچە بىر نەرسە بار دەپ يەنى. بۇ نەرسە بىزنىڭ مەلۇم بىر تەرىپىمىز گرېككە مايىل. راستتىنلا. تۈركىي تىللار دىۋانىدا دەيدۇ. ئالېكساندىر ماكېدونسكىي، ئىسكەندەر زۇلقەرنەين تۈرك ئېلىگە يېقىنلاشقان ۋاقىتتا، شۇ ياقتا مۇشۇ تۈرك خاقان بىلەن پۈتۈشۈم تۈزۈپ، ئۇيغۇر ياكى تۈرك تېررىتورىيىسىگە بەش شەھەر سالدۇرغان ئىكەن دېگەن. بۇ نەرسە ناھايىتى مەن ئۈچۈن مەنىلىك. گرېكلارنىڭ پادىشاھى كېلىپ، ئۇيغۇر زېمىنىدا بەش شەھەر قۇرۇپ بېرىدىكەن-دە، مەھمۇد قەشقەرى شۇنداق دەيدۇ. نېمىشقا گرېكلار بىزنىڭ دۆلىتىمىزگە، ئۇيغۇرغا كېلىپ بەش شەھەر قۇرۇپ بەرگىدەك؟ نېمىشقا قۇرۇپ بەرگەن؟ مەنىسى نېمە ئەمدى؟ شۇ ۋاقىتتا قۇرۇپ بەرگەن شەھەرلا ئەمەس، يۈزلەپ گرېك ئالىملىرى ئۇيغۇر زېمىنىدا قالغانلىقى ئېنىق. بىزنىڭ پەننىڭ ناملىرىمىزنىڭ كۆپىنچىسى گرېكچە نام ئەينەن قوللىنىلىدۇ ھازىرمۇچۇ. بىز ئالگېبرا دەيمىز، سترونتىرىيە دەيمىز، ماتېماتىكا دەيمىز، ياكى فىزىكا دەيمىز، ياكى خىمىيە دەيمىز. بۇلار ھەممىسى كېسىپ ئېيتىش كېرەككى، مېدىتسىناغىچە ھەممىسى، ئاتالغۇلارنىڭ ھەممىسى گرېك تىلىدىن كېلىۋاتىدۇ. بىزدە گرېكلارنىڭكى بىزگە بولغان تەسىرى ناھايىتى چوڭقۇر. بىز يۈسۈپ خاس ھاجىپنىڭ كىتابىغا قارىساقمۇ، گرېك پەلسەپىسىنىڭ چوڭقۇر ئىزنالىرىنى كۆرۈۋاتىمىز. يەنى ئارىستوتېل پەلسەپىسى بۇ كىشىنىڭكى ئەسىرىدە، يەنى قۇت ئادغۇبىلىك، يەنى دۆلەت قۇرۇش دەستۇرى، دۆلەت باشقۇرۇش دەستۇرى سۈپىتىدە بۇ ئارىستوتېلنىڭكى تەسىرىنىڭكى چوڭقۇر ئىزنالىرىنى كۆرۈشكە بولىدۇ. شۇڭا مۇنداق قارىغان ۋاقىتتا ئەمدى غەربتىكى پەيلاسوپلار بۇ يۈسۈپ خاس ھاجىپنىڭ ئەسىرىگە ناھايىتى يۇقىرى باھا بېرىدۇ. بۇ يالغۇز بەخت تەكلىپ ئەسەر ئەمەس، بەلكى دۆلەتنى قانداق قۇرۇش، دۆلەت قانداق ھۆكۈمرانلىق قىلىش، ھەقىقىي ئېسىل دۆلەت فورمىسى قانداق بولىدىغانلىقىنى بىزگە چۈشەندۈرۈش ئۈچۈن يېزىلغان بىر ئەسەر، قۇتادغۇبىلىك. بۇ ئاددىي مەنىدىكى شېئىر ئەمەس. ياكى بولمىسا ئاددىي مەنىدىكى بىر كلاسسىك ئەسەر ئەمەس. بۇ دۇنيادا كەمدىن كەم ئۇچرايدىغان بۈيۈك بىر ئەسەر. ئۇيغۇر تىلىنىڭ ئەڭ يۈكسەك بالاغىتى ۋە كامالىتى بۇ يەردە ئۆز ئىپادىسىنى تاپقان. ھەم بۇ يەردە دېمەكچى بولغىنىم، كەلگۈسىدىكى ئۇيغۇرلارنىڭ فورمىسى جەزمەن ئۇيغۇر دۆلەتچىلىكىنىڭ ئاساسىي فورماتسىيەسى بىلەن غەرب فورماتسىيەسىنىڭكى ئەڭ يۈكسەك دەرىجىدە يۇغۇرۇلۇشىدا ئوتتۇرىغا چىقىشى كېرەك. يەنى ئۇيغۇرچە ۋارىيانتنى ئوتتۇرىغا چىقىرىشقا مەجبۇرمىز. تۈركىيە مودېلىغىمۇ بەلكىم بىز چۈشمەسلىكىمىز مۇمكىن. ئامېرىكا مودېلىمۇ بەلكىم بەزىدە قاملاشتۇرالماسلىقىمىز مۇمكىن. چۈنكى ئۇزاق بىر جەريان، ئەقلىي تەتقىقات جەريانى ياكى بولمىسا ئەقلىي جەھەتتىكى بىر ئىزدىنىش جەريانى كېرەك بىزگە. بىز بۇ باسقۇچنى باشتىن كەچۈرمەي تۇرۇپ، بىر قانچە پارلامېنت ئەزاسى ئوتتۇرىغا چىققان تەقدىردىمۇ، ئۇ يەردە ئەخمىقانە ئىشلار ئوتتۇرىغا چىقىشى مۇمكىن. كۆزىمىزگە كۆرۈنۈپ تۇرىدۇ. بىز بىر ئاددىي بىر جەمئىيەتنىڭ ئىچىدىكى مەسىلىنى ھەل قىلىپ بولالمىدۇق. پالانى دۆلەتتىكى پالانى ئۇيغۇر جەمئىيىتىنىڭ مەسىلىسى دېسە، ناھايىتى يۇمۇرلۇق ئىشلار بار. مەن ھەم بۇ ئىشلارنىڭ ساھىبى. بىز بۇنى ئاددىي ھەل قىلالمىدۇق. بۇ ھېلىقى بىزدىكى مەسىلىنىڭكى ناھايىتى چوڭقۇرلۇقىنى، ئېغىرلىقىنى چۈشەندۈرىدۇ. دېمەكچىمەن، بىز ئەۋۋەل مۇشۇ ھەقىقىي مەنىدىكى غەربنىڭ گراژدانلىق مائارىپىنى چۈشىنىشىمىز، قوبۇل قىلىشىمىز كېرەك. بىز قىلىدىغان ئاساسىي ئىش ماۋۇ بالىلار. يەنى بىز غەربنىڭ گراژدانلىق ھۆكۈمىتى، گراژدانلىق سىياسەت پەلسەپىسى ۋە گراژداننى مەركەز قىلغان بىر جەمئىيەتنى توغرا چۈشىنەلىشىمىز، يەنى ھەر بىر ئۇيغۇر چوقۇم ئۆزىنىڭ ھۆكۈمىتىنى ياكى بولمىسا ئىچكى كابىنېتىنى قۇرۇپ چىقارغان بولۇشى كېرەك. ئىممانۇئېل كانتنىڭ ئەسىرىدە شۇنداق دەيدۇ، ھەر بىر فرانسۇز شۇنداق بىلىملىككى، شۇنداق دانىشمەنكى، ھەر بىر فرانسۇز مۇتلەق كېسىپ ئېيتىمەنكى، دەيدۇ ئۆز ئەسىرىدە، ئۆزىنىڭ ئىچكى كابىنېتىنى ئۆزى قۇرۇپ چىقالايدۇ دەيدۇ. دېمەك، ھەر بىر فرانسۇز ياكى مەن ئاددىي مەن ھېس قىلغان ھەر بىر ئىنگلىز، ئەنگلىيەلىك بىر ئىنگلىز دۆلەتنىڭ مەنىسى شۇ قەدەر چوڭقۇر چۈشىنىدىكەن-دە. بۇلار چۈنكى ناھايىتى چوڭقۇر بىر مائارىپنى، پەلسەپە مائارىپىنى قوبۇل قىلغان. بۇ ئاددىي مەنىدە ئائىلىنىڭ ئىشى ئەمەس، جەمئىيەتنىڭ ئىشى، دۆلەتنىڭ ئىشى، ھەر بىر شەخسنىڭ ئۆمۈرلۈك ئىشى بولغان. ئۆمۈرلۈك مائارىپ شۇنىڭ ئۈچۈن مۇھىم. مەكتەپتە ئوقۇشلا تۈگىمەيدۇ. ھەقىقىي ئوقۇش، ئوقۇشنى پۈتتۈرگەندىن كېيىن، ھېلىقى كىنىشكىنى ئاپ بولغاندىن كېيىن باشلىنىشى كېرەك. ئىشنىڭ مۇقەددىمىسى بۇ. ئەمما بىزنىڭ خەلقىمىز كۆپىنچە ھاللاردا شاھادەتنامە بىلەن ياكى ئىلمىي ئۇنۋان بىلەن خەير-خوش، ياپونلۇقلار سايونارا ئاسىيا دېگەندەك، سايونارا بەنكيو، يەنى خەير-خوش ئۆگىنىش دېگەندەك مەنىدە كېلىۋاتىمىز. شۇ تۈپەيلىدىن كېلىپ چىقىۋاتقان مەسىلىلەر بەك ئېغىر. خۇلاسە كالام ئېيتسام، كەلگۈسىدىكى ئۇيغۇر فورماتسىيەسى چوقۇم، مۇتلەق ئېيتىمەنكى، ئۇيغۇرچە قىممەت قاراش، ئۇيغۇر ئېتىك قارىشى، ئەنئەنىۋى ئۇيغۇر كلاسسىك پەلسەپىسى، شۇنداقلا غەربنىڭ دېموكراتىك پەلسەپىسى يېتەرلىك دەرىجىدە ئۆز ئىپادىسىنى تاپقان يېڭىچە بىر ۋارىيانت بولۇشى كېرەك. بۇنداق بولمىغان ۋاقىتتا بىز ئابايا دېگەندەك ئۆمرى كۆتە بىر قىسقا بىر ھۆكۈمەت قۇرۇپ قېلىشىمىز مۇمكىن. دۆلىتىمىز ئۇزۇن بولماسلىقى مۇمكىن. شۇنىڭ ئۈچۈن بىز جەزمەن ناھايىتى كەڭ قورساق، ناھايىتى چوڭقۇر بىر دۆلەت قۇرۇشىمىز كېرەك. يەنى ئوخشىمىغان پىكىرگە، بولۇپمۇ قارىمۇ قارشى پىكىردىكىلەرگە يېتەرلىك دەرىجىدە ئورۇن بېرىدىغان، ئۆزىمىزنىڭ سىياسىي مەيدانى ئوخشىمايدىغان ئاتالمىش رەقىبلىرىمىزگە كەڭ قورساق بىلەن مۇئامىلە قىلىدىغان ئادەملەر كۆپەيگەن ۋاقىتتا، ئاندىن كەينىدىن بىز دۆلەت قۇرۇشقا قىلىشىمىز مۇمكىن. ھازىر بىزنىڭكى ئوخشىمىغان پىكىرگە قارىتا پوزىتسىيەمىز شۇ قەدەر ئەخمىقانىكەنكى، ئۇ دۈشمەنگە ئايلىنىپ قالىدۇ. شۇڭا بەلكىم ئۇيغۇرلار ئارىسىدا پەيلاسوپلارمۇ دۈشمەن بولۇپ قېلىشى مۇمكىن. شۇڭلاشقا بۇ مىللەت ئەۋۋەل ئۆزىنىڭ ھەرىكىتىنى پەلسەپىۋى ھەرىكەت دەپ چۈشىنىش كېرەك، ئېتىكىلىق ھەرىكەت دەپ چۈشىنىش كېرەك. ھەر بىر ئىنسان، ھەر بىر ئۇيغۇر جەزمەن گراژدانلىق يۈكسەكلىكىدە ئۆزىنى، دۆلىتىنى ۋە جەمئىيەتنى چۈشىنىشى ۋە چۈشەندۈرەلىشى كېرەك. پەقەت مۇشۇنداق بولغان ۋاقىتتا بىز ئۇيغۇرلارنىڭ دۆلىتى مۇقىم تەرەققىي قىلىدىغان، ئۇزاق داۋاملىشىدىغان دۆلەت بولىدۇ دەپ ئىشىنىمەن. رەھمەت. رەھمەت. سىز مۇشۇ سۆزلىرىڭىزدە، ئاۋۋالقى سۆزىڭىزدە دېدىڭىز، بىز مۇشۇنداق پەلسەپە چۈشەندۈرگەن مۇشۇ كىتابلارغا ئېھتىياجىمىز بار، بۇ تەرجىمە قىلىنىشى كېرەك دېدىڭىز. سىز بۇ كىتابلارنىڭ ھەممىسىنى ياپون تىلىدا ئوقۇدىڭىز، شۇنداققۇ؟ ئۇنداق بولغان سىزنىڭ بىرەر كىتابنى تەرجىمە قىلىش پىلانىڭىز بارمۇ؟ ئەلۋەتتە بار. ئەلۋەتتە بار. بۇ ھېلىقى مېنىڭ زۆرۈرىيىتىم. مەن پەلسەپە ئەھلى ياكى پەلسەپە تەتقىقاتچىسى، پەلسەپە دوكتورى بولۇش سۈپىتىم بىلەن، مېنىڭكى ئەمەلىيەتتە ئەڭ قىزىقىدىغان، ئەڭ چوڭقۇر ئەمەلىيەتتە تەرجىمە قىلىش كېرەك بولغان دەپ ئاسرام ئىككى ئەسەر بار. بىرىنچىسى گېگېلنىڭكى روھىيەت ئادىسىشۇناسلىق دېگەن ئەسىرى. مەن بۇ ئەسەرنى داۋاملىق ئوقۇپ تۇرىمەن. ھەم ئىككىنچىسى ئىممانۇئېل كانتنىڭكى ساپ ئەقىلچىلىق تەنقىد دېگەن بىر ئەسىرى بار. بۇ ئەسەر ھەم مېنىڭ ئەقلىمنى لال قىلىدۇ. ئەمەلىيەتتە مەن پەلسەپە ئەھلى بولساممۇ، بۇ ئەسەر، ئىككى ئەسەرنى ئۇيغۇرغا تەرجىمە قىلغان بار. ئەمما مەن ئۆزۈمنىڭ ئېھتىياجىدىن كۆرە ئۇيغۇرنىڭ ھەرىكىتىنى، ئۇيغۇرنىڭ دۆلىتىنى مۇھىم ئورۇنغا قويۇپ ياشاپ كەلدىم. ۋە مۇشۇ تەرتىپ بويىچە قارىغان ۋاقىتتا، مېنىڭچە بولغان ۋاقىتتا، جون ستيۇارت مىلنىڭكى ئاشۇ ئەركنامە ناملىق ئەسىرى ئۇيغۇرلارغا بىرىنچى بولۇپ تەرجىمە قىلىنىشى كېرەك. بۇ چوقۇم باشقا ئۇيغۇرلار قىلسا تېخى ياخشى، قىلايلى. سىز قىلغان تەرجىمە بىلەن مەن قىلغان تەرجىمە بەلكىم ئوخشىماي قالىدۇ. چۈنكى تەرجىمە ھامان تەرجىمە، ئەسلى ئەسەر ئەمەس. يەنى ئۇ تەرجىمىگە مېنىڭ شەرھلىرىم، تەپسىرلىرىم كىرىپ كېتىپ قالىدۇ. شۇ مەنىدە قارىغان ۋاقىتتا ئۇيغۇرلار ئۈچۈن تەرجىمە قىلىش بولغان بەش ئەسەرنى دېيىش توغرا كەلسە، بىرىنچىسى جون ستيۇارت مىلنىڭ ئەركنامە ناملىق ئەسىرى. ئىككىنچىسى، ئابى دېگەن، يەنە شۇ جون ستيۇارت مىلنىڭكى، نېمە دەيمىز ئەمدى؟ پارلامېنتلىق دۆلەت، پارلامېنتلىق تۈزۈم دۆلەت دېگەن ئەسىرى دەپ تۇرايلى. يەنى ۋەكىللىك خاراكتېرلىك، ۋەكىللەرنى سايلاش ئارقىلىق دۆلەتكە ھۆكۈمرانلىق قىلىدىغان بىر تۈزۈمنى كۆرسەتمەكچى. بۇ ئەمدى پەلسەپە ساھەسىدىكى، دۆلەتچىلىك ساھەسىدىكى مەشھۇر بىر ئەسەر. ئۇيغۇر ھەرىكىتى دەل چۈشىدىغان بىر ئەسەر. بۇ ئىككى ئەسەر چوقۇم تەرجىمە قىلىنىشى كېرەك. ئاندىن قالسا، مەن تەۋسىيە قىلىدىغان بىر قانچە مۇھىم ئەسەرلەر بار. چۈنكى دۆلەتنى ھەممە ئۇيغۇر ياخشى نەرسە ئويلاپ قالدى. ئەمەلىيەتتە غەربنىڭكى پەيلاسوپ تەرىپىدىن دۆلەتنىڭكى زورلۇق كۈچى ئارقىلىق نۇرغۇن رەزىل ئىشلار قىلىدىغانلىقىنى بىلىپ يېتەيلى. شۇڭلاشقا توماس خوببس لېۋىياسان دەپچۇ، بۇ ئىنجىلدىن چىقىدىغان بىر غەلىتە بىر مەخلۇقنىڭ نامى دەپ ئەسلىدە. دۆلەت ئاشۇنداق نەرسە دەيدۇ. غەلىتە بىر نەرسە. شى جىنپىڭ دۆلەت نامىدا قانچىلىك رەزىللىكنى قىلمىدى؟ پۇتىن دۆلەت نامىدا قانچىلىك رەزىللىكنى قىلمىدى؟ ستالىن دۆلەت نامىدا قانچىلىك ئادەم ئۆلتۈرمىدى؟ دۆلەت مۇشۇنداق نەرسە. دۆلەتنى دۆلەت مەنىسى چۈشەندۈرەلمىسىڭىز، لېۋىياسان بولىدىغان نەرسە. دېمەكچى بولغىنىمىز، بىز چوقۇم ھەقىقىي مەنىدىكى ياخشى دۆلەت فورمىسىنى چۈشەندۈرىدىغان ئەسەرلەر، ئىنساننى ئىنسان مەنىسى چۈشەندۈرىدىغان، مەسىلەن، ئارىستوتېلنىڭ سىياسەتنامە ناملىق ئەسىرى، ئەپلاتوننىڭ تەرجىمە قىلىدىغان، ئابدۇقادىر جالالىدىن ئۇستازىمىز تەرجىمە قىلغان غايىۋى دۆلەت ناملىق ئەسىرى، ئەلۋەتتە، بىز چىن قەلبىمىزدىن رەھمەت ئېيتىمىز. ئابدۇقادىر جالالىدىننىڭ ئەسەرلىرى قەدىرلىنىشى كېرەك. ئاندىن قالسا ئەپلاتوننىڭكى قانۇن ناملىق ئەسىرى ھەم بەك مۇھىم. چۈنكى دۆلەت دېمەكلىك، قەدىمكى ئۇيغۇر تىلىدا تۆرە دەيدۇ. قەدىمكى ئۇيغۇر تىلىدا تۆرە دېگەن بىلەن يۈسۈپ خاس ھاجىپنىڭ كىتابىدا ۋە تۈركىي تىللار دىۋانىدا ھەم تۆرە دېگەن سۆزنىڭ مەنىسى چۈشەندۈرۈلگەن ۋاقىتتا دۆلەت ئاساس تۈركى دېگەن مەنىدە. دۆلەتنى دۆلەت قىلىدىغان نەرسە تۆرە دەيدۇ. بۇنىڭ مەنىسى بەك كۆپ خىل چۈشەندۈرۈلگەن. بۇ مەڭگۈ دەرسلەردە بۇ كۆپ تىلغا ئېلىنغان. دېمەك، شۇ ئەمدى ئەڭ بۇرۇن تەرجىمە قىلىشتا بۇ بەش ئەسەرگە كەلسەك، يەنىلا بۇ ئەنگلىيەنىڭ جون ستيۇارت مىلنىڭكى ئەسىرى، ئاندىن كېيىن جان ژاك رۇسسونىڭ بەلكىم ئىجتىمائىي ئەھد دېگەن ئەسىرىمۇ ھەم مۇھىم. چۈنكى بۇ جان ژاك رۇسسونىڭ ئەسىرى ئەڭ ياخشى دۆلەت فورمۇلىسى ھەققىدە يېزىلغان. ياكى دۆلەتلەرنىڭكى ياكى جۇمھۇرىيەتنىڭ مانىسى ھەققىدە يېزىلغان. جۇمھۇرىيەت ھەققىدە دەپ چۈشىنىڭلارچۇ ئۇيغۇرلار. بۇ ئۇيغۇر، ياپونچە تەرجىمە قىلغان ۋاقىتتا ئىجتىمائىي ئەھد دېگەن مەنە تەرجىمە قىلىندى. ئەمما بۇنىڭ ئۇيغۇرچە مەنىسى جۇمھۇرىيەت ھەققىدە دېگەن مەنىنى چۈشەنسەڭلار تېخىمۇ ياخشى. چۈنكى بۇ ئەسەر جۇمھۇرىيەتنىڭ نېمە ئىكەنلىكىنى ئەڭ ياخشى مەنىدە چۈشەندۈرىدىگەن ناھايىتى كاتتا بىر ئەسەر. بۇ ئەسەر ئۇيغۇرلارغا تەرجىمە قىلىنىشى كېرەك ۋە قوبۇل قىلىنىشى كېرەك. بىز بۇ ئەسەرنىڭكى سەرخىل تەرجىمىسىنى خالايمىز. بۇ تەرجىمىمىز چوقۇم خىتايچە تەرجىمىدىن تەرجىمە قىلىنغان بولماسلىقى كېرەك. بۇ تەرجىمە چوقۇم فرانسۇز تىلىدىن قىلىنغان تەرجىمە بولۇشى كېرەك. بۇ تەرجىمە جەزمەن ئۇيغۇرلار ئۈچۈن ئاشنا بولىدىغان بىر ئەسەر بولىدىغانلىقىغا مەن ئىشىنىمەن. ئەلۋەتتە، بىزنىڭكى ئۆگەنگەنلىرىمىز ئىچىدە گېگېلنىڭكى قانۇن پەلسەپىسى دېگەن بىر ئەسىرى بار. ئىممانۇئېل كانتنىڭكى، ياپونچە جىنرى نو كېيجو دەيدۇ. ئەخلاق مېتافىزىكا دېگەن بىر ئەسىرى بار. بۇ ئەخلاق قىسمى بىلەن قانۇن قىسمى بار. بۇ ھەم دۆلەتچىلىك ھەققىدە يېزىلغان ئەڭ چوڭ ئەسەرلەر. تەسىرى ئەڭ زور. ياپونچە كىتابخانىغا بارسىڭىز، بۇ باھاسى ناھايىتى قىممەت بۇ كىتابلارنىڭچۇ. ئاددىيراق ئېيتساق، بۇ تىلغا ئالغان ئەسەرلەر چوقۇم ئۇيغۇرلار تەرجىمە قىلمىسا بولمايدىغان، ئۆگەنمىسە بولمايدىغان بىر ئەسەرلەر. ئەمما بۇ خىل مەيداندا مەسىلىلەرنى كۆزىتىش، تەھلىل قىلىش بىزدە تېخى بەلكىم تېخى باشلانمىدى، ھېس قىلمىدى. بەلكىم بەزى ئادەملەر ئىسىملىرى ئۇيغۇرلارغا تۇنجى قېتىم بولۇشى مۇمكىن. مەن بۇ ھالەتتە تۇرغانلىقىمىزدىن بەك ئېچىنىمەن. بىراق بۇ ئېچىنىش بۇ باسقۇچتا تۇرمايدۇ. چوقۇم بۇنى ھەل قىلىشقا تىرىشىمىز. بىز ئامالنىڭ بارىچە قاناللىرىمىز ئارقىلىق بىلىدىغانلىرىمىزنى خەلقىمىزگە تەقدىم قىلىشقا تىرىشىمىز. تامام. رەھمەت. ئۇيغۇر مۇستەقىللىقى ئۈچۈن مۇھاجىرەتتىكى ئۇيغۇرلار قانداق ئىشلارنى قىلىش زۆرۈر دەپ قارايسىز؟ ھەمدە ياشلاردىن كۈتىدىغان ئۈمىدلىرىڭىز توغرىسىدا ئۆز كۆز قاراشلىرىڭىزنى تەقدىم قىلسىڭىز. بىرىنچىسى، شۇ ئۇيغۇر مۇستەقىللىقى ئۈچۈن مۇھاجىرەت ئۇيغۇرلار قانداق قىلىشى زۆرۈر دەپ قارايسىز؟ ئۇيغۇرلار ئەۋۋەل قانداق ئىشلارنى قىلىشى كېرەك؟ رەھمەت. ئۇيغۇرلار قىلىشتىكى ئىشلارنىڭكى ئىچىدە مۇقەددىمىسى، يەنى ئىپتىداسى مائارىپ، ئىنتىھاسى مائارىپ. چۈنكى مائارىپ بىر پۈتۈن مىللەتنىڭكى مىللەت بولۇشىدىكى ئاساسىي تۈرك. ۋە ئەڭ ئاخىرقى ھالقا، غەربنىڭ غەرب بولالىشى، گرېكنىڭ گرېك بولالىشى، گېرماننىڭ گېرمان بولالىشى پۈتۈنلەي مائارىپتىن كەلگەن. بىز مائارىپنى تېخى ئالدىغا خىتايلارنىڭكى گېپى بويىچە ساپانى قوشۇۋالدۇق. ئەسلى ساپانى، ئۇ مائارىپنىڭ ئالدىغا ساپا قوشۇش زۆرۈرىيىتى يوق، بۇ ئەخمىقانىلىق بۇ. خۇددى ئادەمنىڭ ئالدىغا ئادەم قوشقان بىر گەپ بۇ. ئىنتايىن تېتىقسىزلىق، مەنتىقسىزلىق. دېمەك، خىتايلارنىڭكى ئەخمىقانە ئاشۇ سۆز ئويۇنىغا بىز ئالداندۇق، مېڭىمىز يۇيۇلۇپ كەتتى. مېنىڭ مائارىپ ساھەسىدىمۇ قاتتىق ئېچىنىدىغان يەرلىرىم بار. مەن بىر ئوقۇتقۇچى. ياپونىيەدە مەن بىر مەكتەپنىڭ ئوقۇتقۇچىسى بولمىساممۇ، ئايدا ۋە داۋاملىق مەن ئوقۇتقۇچى ھالىتىدە ياپونلۇقلارغا لېكسىيە قىلىۋاتىمەن. 4 سائەت، 5 سائەت داۋاملىشىۋاتىدۇ. بۇ لېكسىيەلەر بىر يىلدىن ئارتۇق داۋاملىشىۋاتىدۇ. بىزنىڭ قاناللىرىمىزدا، ياپوننىڭكى ئاددىي كىچىك يۇتۇب قاناللىرىدا، كىچىك بىر تېلېۋىزورلاردا، نامى مەشھۇر ئەمەس، ئاددىي بىر يەرلەردە ئۇيغۇرنىڭكى تارىخىنى، ئەدەبىياتىنى، پەلسەپىسىنى چۈشەندۈرۈۋاتىمىز. بۇنىڭ تەسىر كۈچى يوق، بەلكىم ئاجىز. ئەمدى بۇ يەردە مەن ئەسكەرتمەكچى بولغىنىمىز، ئۇيغۇرلارنىڭ ھەر بىرسى چوقۇم ئۆزى قىلالايدىغان ئىشنى تېپىپ قىلالىشى كېرەك. ئاللا ياراتقان ھەر بىر ئىنسان، بىز ھەر بىرىمىزنى بىر بۇرچ بىلەن ياراتقان، بىر ۋەزىپە بىلەن ياراتقان. مېنىڭ ۋەزىپەمنى مۇشۇ ساھەدە قىلغان بولسا، ئۇنداق بولسا سىزنىڭ ۋەزىپىڭىز نېمە؟ ئاللا سىزنى نېمە ئۈچۈن ياراتقان؟ ئاللا ھەر بىر ھۈجەيرىگىچە مەقسەتتە ياراتقاندۇر. بۇنى سىلەر ئىسلامىيەتكە مەندىن پىششىق ھەر بىرىڭلار. بۇنى مەندىن ياخشى بىلىسىلەر. ئۇنداق بولسا ئاللانىڭ سىزگە ئاتا قىلغان ۋەزىپىسىنى، ئىسلامىي ۋە ئىنسانىي بۇرچلىرىنى ئۆزىڭىز تېپىڭ. بۇنى ئۇيغۇر ھەرىكىتى ئۈچۈن خىزمەت قىلدۇرۇڭ. ئاللانىڭكى بۇ يەردىكى بۇيرۇقىنى يەنىلا شۇ ئىقرا دېگەن سۈرىلەرنى دېيىشى مۇمكىن. شۇ ئوقۇش ۋە ئوقۇتۇش بارلىق كەسىپلەرنىڭكى بىرىنچىسى ۋە ئەڭ ئاخىرىسى، ئەڭ ئەۋزىلى بۇ. شۇڭا ھەر بىر ئۇيغۇر ئوقۇشى ۋە ئوقۇتۇشى كېرەك، ئۈچىنچىسى بولماسلىقى كېرەك دەيدۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام بىر ھەدىسىدە. يا ئوقۇتقۇچى بول، يا ئوقۇغۇچىسى بول، ئوقۇغۇچى بول، يا ئۈچىنچىسى بولما دېگەن بىر مەشھۇر بىر ھەدىس بار بىلىشىمچە. ھەدىسشۇناسلار بۇنىڭغا رەددىيە بەرسەڭلار، ئۇ ئۆزۈڭلارنىڭ ئىشى. بۇ يەردە مەن مائارىپنىڭكى ئۈزۈل-كېسىل مۇھىملىقىنى تەكىتلىمەكچى. ئەينى ۋاقىتتا جەدىدىزم مائارىپى ئۇيغۇرلارغا مەمتىلى تەۋپىق ئارقىلىق، ئابدۇقادىر داموللام ئارقىلىق، سابىت داموللام ئارقىلىق ۋە باشقا شۇ ۋاقىتتىكى تۈركىيەدىن كەلگەن زىيالىيلار ئارقىلىق بىزنىڭ ئۇيغۇر دىيارىمىزغا قەشقەر، ئاتۇش، غۇلجا، چۆچەك ۋە ئۈرۈمچىلەرگىچە بۇلار كەلدى. شۇنىڭ كېيىنكى، يەنى مائارىپ ھەرىكىتىنىڭ كېيىنكى نەتىجىسى سۈپىتىدە شەرقىي تۈركىستان ئىسلام جۇمھۇرىيىتى ۋە شەرقىي تۈركىستان جۇمھۇرىيىتى ئوتتۇرىغا چىقتى. بىزنىڭ ھەرىكىتىمىز مائارىپ ھەرىكىتى بولغان ۋاقىتتا بۇ جۇمھۇرىيەت ئوتتۇرىغا چىقتى. ئەكسىچە، مائارىپ ھەرىكىتى دېگەن ئاڭ يوقالغان ۋاقىتتا بىز ئومۇمەن كىرىزىسقا پاتتۇق ۋە يوقىلىش گىردابىغا قاراپ ماڭدۇق. دېمەك، بىز ھەر بىرىمىزنى يۈكسەك دەرىجىدە مائارىپ بىلەن قوراللاندۇرۇشىمىز كېرەك. تاپقان تەگىنىمىزنى مائارىپ ئۈچۈن خەجلىشىمىز كېرەك. مائارىپ دېمەكلىك پۇل دېمەكلىك. مائارىپ دېمەكلىك ئالتۇن دېمەكلىك. مائارىپ دېمەكلىك دۆلەت دېمەكلىك. مائارىپ دېمەكلىك ئىنسان. دېمەك، مائارىپ ھەممە ئىنسان ئۈچۈن. بىز مائارىپنى قانچىلىك مۇھىم بىلسەك، مائارىپ بىزنى شۇنچە بىلىدۇ ۋە كۈتكەنلىرىمىزنى بىزگە بېرىدۇ. بىز مائارىپقا ھېچنېمە بەرمىگەندىن كېيىن، مائارىپ بىزگە ھېچنېمە نېسىۋىسىنى بەرمەيدۇ. پاسكال دەيدۇ، يەنە دەيدۇ. ئاللانى يەھۇدىيلار تاشلىۋەتتى دەيدۇ. شۇنىڭ ئۈچۈن ئاللامۇ يەھۇدىينى تاشلىۋەتتى دەيدۇ. پاسكالنىڭ پانسى ناملىق ئەسىرىدە. بۇ كىتابنىڭ ياپونچىسى بار، ئەلۋەتتە ئۇيغۇرچىسى يوق. مەن بۇنى ھەيران قالدىم. بۇ فرانسىيەنىڭ، ئىتالىيەنىڭ بىر فىزىكانىڭ پاسكال، بېسىمنىڭ بىرىدىكى پاسكالغۇ. شۇ پاسكالنىڭ سۆزى. پاسكال بىر پەيلاسوپ، نۇرغۇن ئەسەرلىرى بار. ياپونچىدا يۈرۈشلۈك ئەسەرلىرى بار. دېمەكچىمەن، ئاشۇ ئەندىزىدىن دېسەك، ئۇيغۇرلار مائارىپ ئۈچۈن ئۆزىنى ئاتىشى كېرەك. چۈنكى مائارىپ بىزنىڭكى ئەڭ مۇھىم ئىشىمىز. ياشلاردىن كۈتىدىغان ئۈمىدىمىزمۇ مۇشۇ. بۇ بىر ساھە، ئىككى ساھەنىڭلا دوكتورى، پوكتورى ئەمەس. سەن بىر قانچە ساھەنىڭ ئەھلى بول. ئەدەبىياتنىڭ ئەھلى بول، ژاباساڭ. تارىخنىڭ ئەھلى بول، پسىخولوگىيەنىڭ ئەھلى بول، پەلسەپەنىڭ ئەھلى بول ۋە مۇشۇ ئىجتىمائىي پەن، فىلولوگىيە ساھەسىدىكى نۇرغۇن پەنلەرنىڭ ئەھلى بول. شۇ ۋاقىتتا ئاندىن كەينىدىن ئۆزىمىزنىڭ نەقەدەر بىلىمسىزلىكىنى ھېس قىلىمىز-دە، باشقىلارغا ئاددىي دىياگنوز قويمايمىز. ئوخشاشلا تەبىئىي پەن ئالەملىرىمىز ئىجتىمائىي پەن ساھەسىگە كىرىپ بېقىش كېرەك. بۇ يەردىكى دۇنيانى ھېس قىلىش كېرەك. بىز پەنلەرنىڭكى ئۇنداق ئايرىم مۇستەقىل بولمايدىغانلىقىنى، پەنلەرنىڭ ئۆزئارا مۇناسىۋەتتە ئىكەنلىكىنى، يەنى فىزىكىنىڭ، خىمىيەنىڭ، ماتېماتىكىنىڭ، گېئومېترىيەنىڭ ۋە باشقا پەنلەرنىڭ ئۆزئارا مۇناسىۋەتتە ئىكەنلىكىنى، بىز قامشايدىكى پەلسەپەنىڭمۇ، تارىخنىڭ، پسىخولوگىيە ۋە باشقا ئەدەبىيات، دۆلەتچىلىك ۋە باشقا نۇرغۇن پەنلەرنىڭمۇ ئۆزئارا بىر-بىرسى بىلەن زىچ بىر، يەنى قان، گۆش، مۇسكۇل، سۆڭەكتەك مۇناسىۋەت ئىكەنلىكىنى بىز بىلىمىز. شۇنىڭ ئۈچۈن دەۋاتىمىز-دە. دېمەك، ياشلاردىن كۈتىدىغان ئۈمىدىمىز مائارىپ. ياخشىراق بىر كارخانىغا كىرىپ، يۇقىرى مائاشتا ئىشلەشلا ھاياتىمىزنىڭ نىشانى بولماسلىقى كېرەك. ئېسىل ئۆيدە ئولتۇرۇشلا بىزنىڭ نىشانىمىز بولماسلىقى كېرەك. ئۇنىڭدىن يۈكسەكرەك بىر نىشان بولمىغاندا، ئۇ نىشاندىكى نەرسىلەر بىزگە كەلمەيدۇ. شۇنىڭ ئۈچۈن ئېيتىمەنكى، ھەر بىر ئۇيغۇر چوقۇم ئۆزىنى يۈكسەك مائارىپ بىلەن، غەربلىكلەرنىڭ كاللىسىدىكى ناھايىتى كۆپ تىللىق، ناھايىتى كۆپ قىرلىق ئالىم سۈپەتتىكى بىزنىڭ زىيالىيلىرىمىز كۆپىيىشى كېرەك ۋە مۇشۇ خىل چوڭقۇرلۇقتا ئۇيغۇر ھەرىكىتى ئېلىپ بېرىلىشى كېرەك ۋە ئۇيغۇر دۆلىتىنىڭكى ھەقىقىي مەنىدىكى گراژدان بولۇشى كېرەك. بۇ شەرت ئۈچۈن ئۆزىمىزنى تەييارلاش، ھەر كۈنى مۇشۇنىڭ ئۈچۈن ئۆگىنىش، تەتقىق قىلىش مېنىڭ ياشلاردىن كۈتىدىغان ئۈمىدىم ۋە دۇنيادىكى بارلىق ئۇيغۇرلاردىن كۈتىدىغان ئۈمىدىم. رەھمەت. بۈگۈنكى سۆھبىتىمىز ۋاقىت مۇناسىۋىتى بىلەن مۇشۇ يەردە ئاخىرلاشسۇن. سىزنىڭ ۋاقىت چىقىرىپ سۆھبەتنى قوبۇل قىلغىنىڭىزغا رەھمەت. بۇندىن كېيىن مۇمكىن بولسا، سىزنىڭ بۇ پروگراممىمىزدا داۋاملىق دۆلەت قۇرۇش توغرىسىدا لېكسىيەلىرىمىزنى داۋاملاشتۇرۇشنى ۋە سىزنىڭ بۇ جەھەتتىكى بىلىملىرىڭىزنى دۇنيادىكى بارلىق ئۇيغۇر قېرىنداشلار بىلەن قەرەللىك ھالدا سۇنۇپ تۇرۇشىڭىزنى ئۈمىد قىلىمەن. ئىنشاللا، مۇشۇنداق بىر پروگراممىنى يەنە داۋاملاشتۇرساق. رەھمەت. ئەلۋەتتە، ئىلىمنىڭ زاكىتى بار دېيىلىدىكەن. بىزنىڭ ئۆگىنىشىمىزدىكى مەقسەت پەقەت بىر مەقسەت ئۈچۈن، ئۇيغۇر دۆلىتى ئۈچۈن، ئۇيغۇرغا قايتىش ئۈچۈن. بىز ياپوندا بۇنداق ئۇزاق تۇرۇشنى ئەسلا ئويلىمىغان. بىز قايتىپ كەتمەكچى ئىدۇق. ئەمما بىز قايتىمىز دەپ بولغۇچە خىتايلار پاسپورتلىرىمىزنى كېسىپ، بىزنى ماڭالماسلىققا قويۇپ، سالاھىيەتسىز ئۇزاق زامانلار ياشىدۇق. ئەڭ ئاخىرىدا ياپون دۆلەت تەۋەلىكىگە ئۆتۈپ كەتتۇق. بىزنىڭكى ئۆگەنگەنلىرىمىز پەقەت بىرلا نىشان ئۈچۈن، ئۇ بولسىمۇ ئۇيغۇرنىڭ يۈرىكىدىكى غايە دۆلىتىنى قۇرۇش ئۈچۈن شەرقىي تۈركىستان دۆلىتى، شەرقىي ئۇيغۇرىستان دۆلىتى بىزنىڭ ھاياتلىق نىشانىمىز. بىز دۆلەت قۇرماي تۇرۇپ ئۆلەلمەيمىز، ياشىيالمايمىز. ئىنساندەك ياشاش ئۈچۈن دۆلەت كېرەك، ئىنساندەك ياشاش ئۈچۈن چوقۇم ئۆزىنىڭ ۋەتىنى كېرەك. شۇ مەنىدە قارىغان ۋاقىتتا بىز ئۆزىمىزنىڭكى بىلىدىغانلىرىمىزنى خەلقىمىز ئۈچۈن ئورتاقلىشىشنى شەرەپ دەپ بىلىمىز. سىزنىڭ زىيارەت قىلغانلىقىڭىز ئۈچۈن كۆپتىن كۆپ رەھمەت. رەھمەت. يېتىمچىلىشماققا يولۇمدۇر، دېدىم ئۆتكۈر نېمە؟ دېدى قۇلۇمدۇر. دېدىم ساتارمۇسەن؟ ئۇ دېدى ياق، ياق.